انعام ملا ہے. وہ اگر ہمیں بتائے گا تو ہم کہیں گے کہ فلاں بندہ ہے جس کو اللہ نے انعام دیا ہے. تو ایسا کوئی بندہ امت میں آیا ہے جس نے ان علامات میں سے کسی ایک کو کہا ہو کہ مجھے یہ انعام دیا ہے؟ اتنی بات آپ سے پوچھی تھی. ہاں جی میں نے بھی بتایا نا, آپ کو پتہ نہیں اعظم مرزا غلام احمد علیہ السلام نے بتایا نہیں, آپ کتاب ان کی نہیں پڑھی آپ لوگوں تو بڑا ان کے خلاف وہ کرتے ہیں. تو بھائی انہوں نے تو اپنی کتاب میں خود لکھا کہ اللہ نے مجھے نبوت کا انعام دیا ہے. اب بتائیں اوکے, ان کو آپ نبی مانتے ہیں؟ ابھی میں نے چائنیز میں تو بولا نہیں ہے نا, سیدھی بات کیا کریں, نہیں, ان سیدھی کو آپ بات. نبی قرآن کہتا مانتے ہے ہیں؟ کہ سیدھی بات کرو, سیدھی. اچھا اوکے, ایک ان کو پہلے بتائیں آپ کہ آپ ان کو نبی مانتے ہیں یا امتی نبی مانتے ہیں؟ امتی نبی مانتے ہیں, آف کورس. امتی نبی مانتے ہیں. یہاں جو انعام ملنا ہے وہ نبی کا ملنا ہے, امتی نبی کا نہیں ملنا. اچھا جی, تو یہاں اچھا تو نبی کا ذکر ہوا. اچھا تو حضرت جو انہوں نے کہا ہے میں ذلی ابھی ایک بروزی سیکنڈ نا نبی میرے ہوں, میں بھائی, امتی ایک نبی سیکنڈ نا, ہوں, مجھے پتا انہوں نے کہا ہے, میں مجھے غیر ایک بات مستقل بتائیں, ہوں, میں بتاتا ہوں نا, مجھے پتا آپ مجازی کہاں جا ہوں, رہے ہیں. یہ باتیں انہوں نے کی. ہاں مجھے پتا ہے نا, تو آپ مجھے بتائیں کہ حضرت سلمان علیہ السلام جب آئے تھے تو وہ نبی تھے یا امتی نبی تھے؟ دیکھیں میرے سوال کا میں نے جو میرے سوال سوال کا جواب آپ نے اب نہیں فلم دینا ابھی اور فلم نہ بازی دیا نہیں ہے. کرنی نا, میں نے جو سوال پوچھا اس کا جواب دینا. میں نے بڑا میرا اس سمپل سے سا لینا سوال دینا پوچھا, نہیں نا, آپ کی بات میں نے مان لی ہے. میں نے مانا نا بھائی, یہ جو ہے نا آپ نے آپ جو تشریح کی ہے, بھائی نبوت جاری کی ہے, ساری باتیں کی ہیں, میں نے صرف اتنی بات کی ہے. میں نے بس اتنی بڑی بات بتا سمپل سی دیں. بات پوچھی, گنجائش نہیں نکلے گی. میں نے بڑی سمپل سی بات پوچھی بھائی. آپ مجھے بتائیں کہ حضرت سلمان علیہ السلام امتی نبی تھے یا وہ کوئی وہ صرف نبی تھے؟ آپ مجھے بتائیں. میرا یہاں ہم یہاں حضرت سلمان کا ذکر کر رہے ہیں, ہم میں نے نے تو آپ کی بھائی بات بھائی مانی بھائی ہے. بھائی دیکھیں نا, اب سوال جو کیا اس کا جواب مجھے دے میرا دینا, میرا بس ہو گئی. میرا سوال آپ سے وہ نہیں نہیں ہے بس جو یار بات. دیکھیں نوید بھائی, یہ ہے نوید بھائی, یہ دیکھیں حالات دیکھیں ان کے, چلیں. کہ میں نے ایک سمپل سا سوال پوچھا ہے بات سمجھانے کے لیے, لیکن ان کو جواب نہیں دیں گے. میں نے سیدھا پوچھا ہے وہ نبی ہیں یا امتی نبی تھے حضرت سلمان علیہ السلام؟ قرآن کریم نے گڈ انہیں وے کیا پہ کہا, بات ہی امتی نہیں نبی جاری کا کر ہے. سکتا, گڈ وے پہ بات نہیں. قرآن کریم نے کسی کو امتی نبی کہا ہے؟ قرآن کریم میں میں نے حضرت آپ سے سلمان کو امتی نبی کہا ہے؟ میں نے پوچھا نا, آپ انکار کر دیں. آپ بتائیں نا ان کو امتی نبی کہا ہے. میں کہہ رہا ہوں, آپ قرآن میں میں نے جو صرف نبی بھائی اور میں نے جو رسول کا ذکر ہے, کسی امتی کا ذکر نہیں ہے. ہاں جی ٹھیک ہے, تو میں نے جو سوال کیا اس کا جواب پھر کیا ہے؟ بتا دیا نا کہ قرآن کریم میں دو ہی ذکر ہیں, تو پھر نبی اور آپ کے رسول, بس. کہنے کے مطابق ہے کہ وہ امتی نبی نہیں. کما دے نہیں کما دے نا تے باقی ڈنگرا میرے ساتھ وہ امتی نبی نہیں تھے. بتایا نا, میں تو قرآن کا اچھا فالوور ہوں نا یار. اچھا ہاں بھائی سیدھی بات کرنا سیکھیں. اگر قرآن نے انہیں امتی نبی کہا بھائی ہے تو میں قرآن انہیں امتی نبی کہوں گا, بھائی اگر قرآن نے انہیں قرآن نبی کہا ہے میں نبی کہوں گا. ہاں جی تو بتائیں انہیں امتی نبی ہاں جی کہا ہے. تو اچھا تو مجھے بتائیں امتی نبی اور دوسرے نبی میں فرق کیا ہوتا ہے بھائی؟ چلیں اب یہ شروع ہو گیا بات میرا دیکھیں بھائی, یہ ایک, اب ہمارا دیکھیں نا, موضوع ہے, اب بحث دیکھیں نہیں. یہ دیکھیں اب آپ نے یہ پوائنٹ اٹھایا تھا نا, آپ نے بولا جی امتی میرا نبی یہ ہے یا موضوع نبی ہے. نہیں ہے نا. نہیں ایک سیکنڈ آپ نے پوچھا, میں نے جواب دے دیا سیدھا, جتنا سوال کیا میں نے سیدھا جواب دے دیا. اب میں نے سوال کیا, آپ مجھے بتائیں نبی اور امتی نبی میں کیا فرق ہوتا ہے؟ بتائیں بھائی, انتظار کر رہا ہوں میں. راشد بھائی مجھ سے پوچھیں. میرا خیال ہے اس کا ترجمہ یہی بنتا ہے جو امت میں سے نبی ہو نا اس کو ہاں جی بات. نہیں, لیکن میرا دیکھیں نا, وہ میں سمجھتا ہوں, لیکن شاہ جی یہ جو جس طرف یہ ورڈز گیم کھیل رہے ہیں نا, میں اس کی طرف آ رہا ہوں. ابھی آپ کو 5 منٹ میں بات سمجھ آ جائے گی. اصل میں میں یہ آپ کو یہی اس لیے کہہ رہا تھا کہ گڈ وے پہ بات اس لیے نہیں جا رہی کہ کوئی اصلاح کی گنجائش نہیں نکل رہی. ہاں جی یہ اصلاح کے لیے تھوڑی آئے ہیں اگریسو میرے بھائی. آرگومنٹ ہوتی ہے, مزہ نہیں آ رہا. شاہ جی یہ اصلاح کے لیے نہیں آئے, یہ اصل میں آئے ہیں ہمیں مارک کرنے کے لیے, کہ میں جا کے مارک کر کے دکھاتا ہوں احمدیوں کو یہ, اور بس اسی مائنڈ سیٹ کے ساتھ آئے ہیں, اور کچھ بھی نہیں ان کا یہاں آنا بات کرنا یا کچھ سیکھنا یا ہمیں سکھانے کا ان کا پرپس نہیں ہے اصل میں, آپ شاید جانتے نہیں ہیں. تو جی ڈھونڈ لو بھائی, اجازت ہے بات کرنے کی. علی احمد صاحب خاموش ہیں کہ میوٹ لگا لیں. چلو بھائی, تمہیں کس نے اٹھا لیا, غلطی سے اٹھا لیا ہوگا, اس کو کبھی نہ اٹھانا یار. اچھا یہ نبی. راشد بھائی پہلے تو سلام قبول کریں. السلام علیکم. وعلیکم السلام رحمۃ اللہ, کیسے ہیں بھائی؟ خرم ایک بھائی تو کیسے ماشاءاللہ بہت زبردست گفتگو آپ نے کی, مزہ آیا سن کے. ہیں؟ جزاک اللہ. تو میں آپ سے یہ پوچھنا چاہتا ہوں کہ اگر ہم نبوت اور رسالت کے انعام کو سائڈ پہ کر دیں, جو باقی 3 انعامات ہیں وہ کیوں مل رہے ہیں اور کس طرح سے مل رہے ہیں ظاہر اطاعت کے نتیجے میں؟ ایسا ہی ہے نا تو بھائی؟ جی خرم بھائی, یہی میں نے ان سے پہلے سوال کیا تھا, وہ سوال کو کھا گئے, اس طرف آتے ہی نہیں نا جہاں ان کو پتہ ہے ان کے پاس سوال کا جب جواب ہے وہ پھنس جائیں گے,
وہاں پرابلم. ابھی میں نے پوچھا ہے بھائی, انہوں نے خود پوچھا ہے کہ بھی امتی ہیں کہ وہ امتی نبی ہیں, نبی ہیں. میں نے بولا میرا امتی اصل میں نبی اس پہ اور جی سوال ہے, اب وہ جو اطاعت کی ہے وہ امتیوں نے کی ہے یا غیر امتی تھے جنہوں نے اطاعت کر کے یہ 3 انعامات پائے یا ملیں گے؟ اب یہ تو جی ہو نہیں سکتا کہ کوئی عیسائی اطاعت کرے یا کوئی ہندو اطاعت کرے یا کوئی بدھ اطاعت کرے تو ان کو یہ انعامات مل رہے ہیں. اس کا امتی ہونا شرط ہوا یا نہ ہوا ہے راشد بھائی؟ جی جی بالکل, نو بالکل, آپ کا بالکل ویلڈ کوشچن ہے. میں نے ان بالکل سے ہے نا. یہی تو کوشچن یہ کیا. امتی کی یہ لفظی نزاع ہے تو وہ تو شرط اس کے اندر شامل ہوگی. جو بھی اطاعت کرے گا وہ ظاہر ہے کہ اللہ اور اس کے رسول کی اطاعت کر رہا ہے تو ان پر ایمان بھی لے کے آ رہا ہے. تو جو ایمان لے کر کے آ رہا ہے ظاہر ہے وہ امتی ہے تو ہی اطاعت کرے گا نا. اگر امتی ہوگا ہی نہیں تو اطاعت کیوں کرے گا؟ اس لیے اس بات کو واضح کرنے کی ضرورت ہی کوئی نہیں کہ جو بھی اللہ اس کی رسول کی اطاعت کرے گا وہ امتی نبی ہوگا, وہ امتی صدیق ہوگا, وہ امتی شہید ہوگا, وہ امتی صالح ہوگا, کیونکہ یہ امتی شرط شامل ہوگی اس کے اندر. اس کو الگ سے بیان کرنے کی ضرورت ہی کوئی نہیں. جو بیان کرنے کی ضرورت تھی وہ اللہ نے بیان کر دی کہ یہ بیان کرنے کی ضرورت ہے. تو جو بھی اطاعت کرے گا وہ تو ایک ڈیفینیٹ چیز ہے. جی جی, اور صحیح سمجھا میں راشد بھائی؟ بالکل صحیح پوائنٹ ہے, کیونکہ نبی کو تو ماننا لازمی ہے نا. جی تو وہ تو 100% ہے, صالح ہو شہید ہو اس پہ ایمان لانا تو ہمارے لیے وہ نہیں ہے نا کہ مینڈیٹوری تھوڑی ہے ہماری زندگی میں کہ ہم ان پہ ایمان لے کر. نبی پہ ایمان لانا ضروری ہے. تو جی اس لیے نبی کو اللہ خود چنے گا, بتائے گا, ڈفرنس ہے. لیکن بس وہ ورڈز گیم کھیلنا چاہتے ہیں نا. مجھے تو ان کی پہلی سینٹنس سے پتہ چل گیا تھا ہی جیسے پلے ورڈ گیمز. وہ تو لیکن اللہ نے خود کہا کہ اللہ عالم ہے سجادر رسالت ہے کہ اللہ بہتر جانتا ہے نبوت اور رسالت کا کہاں ہے. میں نے لیکن یہ ہے یہ کہ جو ایگزیکٹ سیم تھنگ میں نے یہی آیت ابھی کوٹ کر کے ان کو بتائی ہے. جی تو بالکل یہ اللہ بہتر بہت جانتا اچھی ہے. گفتگو کی ماشاء اللہ آپ نے. جی تو وہ ہم تھوڑی ڈیسائیڈ کر سکتے ہیں. وہ بتا رہے مجھے لسٹ بتاؤ جی, کون صالح تھا کون شہید تھا, اس کی لسٹ نکال کے دو. بھائی خدا کا خوف کریں. آپ کو لگتا ہے کہ ان باتوں سے کوئی رزلٹ نکلے گا یا ان کی باتوں سے, ایسی باتوں سے جماعت کو کوئی افیکٹ ہوگا؟ نہیں. یہ بس اپنے آپ کو تسلی دینے کے لیے آپ کچھ بھی کہہ لیں یار. یہ تو دنیا ہمیشہ کہتی رہی ہے, چلتی رہی ہے, چلتی رہے گی. احمد بھائی آپ نے مائک کھولا تھا, کچھ آپ کہنا چاہ رہے تھے؟ ہاں جی, میں پوچھ رہا تھا راشد بھائی کو, مجھ سے پوچھے میں بتاتا ہوں, انہوں نے تو جواب دینا نہیں ہے. نہیں انہی سے جواب لینا نا. میں اسی لیے تو احمد بھائی, وہ بیچ میں یاس بھائی بھی کہہ رہے تھے, رائی بھائی, میں نے بولا یہ ان سے جواب لینے, ان کے سوالوں کا جواب نہیں دینا. اگر جو لوگ حضرت مسیح مولا السلام کی کتابیں پڑھ کے بھی سوالوں کے جواب ان کو نہیں آتے, انہوں نے آ کے ورڈز گیم کھیلنی ہے, تھوڑا چچورا پن کرنا, تو پھر دین یو آنسر مائی کوشچنز. اور میں نے ان سے بڑی سیدھی بات کی کہ بھائی سیدھا بات کریں, مدے کی بات کریں, مجھ سے گول بات نہیں کرنی. لیکن سوال ہے, سیدھا جواب بھی کوئی نہیں دیتا. مطلب راشد بھائی مجھے ایک بڑی حیرت ہوتی ہے کہ ایک سیدھا ہوسٹ نے ایک پوسٹر لگایا ہوا ہے جس کے اوپر کلیئر لکھا ہوا ہے کہ امکان نبوت اور جو ہے وہ نبی آنے کی پیشگوئی موجود ہے یا سلسلہ موجود ہے اس آیت میں سے. مجھے کبھی نہیں سمجھ لگی کہ جو بھی ہمارے گیسٹ حضرات آتے ہیں وہ اس ٹاپک پہ بات کیوں نہیں کرتے, وہ ادھر ادھر کیوں چل جاتے ہیں. دیکھیں وہ قرآن میں آ جانا پڑے گا نا, پھنس جاتے بیچارے. دیکھیں ایسی یہ قطعی بات میں نے لکھی ہوئی ہے, اور یہ علی احمد صاحب کو میں جانتا ہوں اور یہ مجھے بھی پرانا جانتے ہیں, ٹھیک ہے. علی احمد صاحب نے ایک دفعہ مجھے چیلنج کیا کہ جی آپ جس کو اپنا امام مانتے ہو, مہدی مانتے ہو, انہوں نے کہا تو دعویٰ امام مہدی کا نہیں ہے. تو آپ بلیو کریں کہ میں نے ان کو حضرت مسیح موعود کی کتابوں سے ہی 34 حوالے نکال کے دیے. پھر ایک دفعہ انہوں نے کہا کہ جن کا نبی ہونے کا دعویٰ نہیں ہے, میں نے اگین ان کو حوالے نکال کے نبی ہونے کے بھی دے دیے. ایک بندے کو کنٹینیوسلی میں رسپانس کر رہا ہوں اور اچھے والا رسپانس کر رہا ہوں, اور میں چاہتا ہوں کہ میں اچھا رسپانس آگے بھی کروں, لیکن پتہ نہیں کیوں ہمیشہ قرآن سے ہی کیوں ہم لوگ بات نہیں کر پا رہے. یعنی شاہ صاحب سے میں کل پرسوں بھی ہم نے ایک کویشچن لیا کہ مجھے 34 حوالے نکال کے دیے, میرے لیے تو ایک حوالہ کافی, میرے لیے تو ایک حوالہ کافی. اگر آپ کے پاس 34 ان میں سے ایک دے دیں, اور دینے سے پہلے مجھے یہ بتائیں کہ امام مہدی کون بناتا ہے, اللہ یا خود بندہ بنتا ہے؟
जी मैं बताता हूँ अली अहमद भाई, एक वेट करें। जी। तो मसला ये है अली वो अहमद जिसके पास भाई, है वो एक दे दे, मेरे लिए वही काफी है। और उससे देने से पहले ये जरूर बताए कि अली इमाम भाई, मेहदी कौन अली भाई, बनाता है, अल्लाह जी या जी खुद? अली भाई बात सुन लेना, मेरी बात सुन ले मेरी जान, मैंने बहुत देर आप लोगों की सुनी है। मसला ये है कि मैंने और इमजी भाई ने आपको प्रॉपर हवाले गिफ्ट किए हुए, आपको याद मेरे नहीं है? यहाँ मुझे से बहुत है। तरह याद है, मैंने पूरी शिफ्ट इन वालों के वो पीछे मान- लगाई हुई है। आपकी बात मान ली कि आपने गिफ्ट किए, मैंने कहा एक बता दें किए हुए हैं। मैं तो ये कहता हूँ कि जो 34 कह रहा है और 134 भी उसने दिए होंगे, मुझे तो एक ही काफी है, वो दे दें। जी मेरी जान, मैं आपको दोबारा से निकाल के ना मैं एक आपको हवाला मैसेज देने से करूंगा। पहले जी ये जी याद रखें, हाँ, ये मैं मैसेज याद करूंगा रखें, आपको। ये मुझे जी, जी। बता दें, मुझे ये बता दें कि इमाम मेहदी किसने बनाना है, अल्लाह ने बनाना है या किसी और ने? अल्लाह ने। अल्लाह ने बनाना। तो अल्लाह ने जो भी इल्हाम उन्हें किया है, इल्हामन बताया होगा ना अल्लाह ताला ने मिर्जा साहब को कि मैं तुम्हें इमाम मेहदी बना रहा हूँ, या तू इस वक्त का इमाम है। ये अल्लाह ताला ने इल्हाम किया होगा। और उनके जितने इल्हामात हैं वो सारे तज़किरा में नोट कर दिए गए। तो तज़किरा से एक इल्हाम लाके मुझे दिखा दें जिसमें उनको अल्लाह ताला ने इस ओहदे पे फाइज किया हो। ले आएं। ठीक हो गया। ले। आप इमाम आज़म मसीह मौद को मानते हैं कि इमाम उनको मानते हैं जो शिया मानते हैं, या इमाम उनको मानते हैं जो सुन्नी मानते हैं? आप पहले अपना तो बताएं ना कि आपका इमाम कौन है। मेरे भाई मैंने ये बताया है कि मैंने आपने आपको मुझे- क्वेश्चन किया यार, आपने मुझे कहा, मैंने कहा ठीक है मैं आपको यार गिफ्ट आप तो करता हूँ। अपने क्वेश्चन पे ही खड़े नहीं हुए जो आपने कहा था कि मैंने और सर जी मैंने आपको कह दिया, मैंने आपको कह दिया 134 नहीं 34 का कहा था, और मैंने कहा है आपको, मैंने कहा है एक मैंने कह हवाला दिया ले है आएं। भाई, मैंने कह दिया है, मैं इस टाइम रोड पे मैंने कह दिया आपको क्या आपको मैं मैसेज भाई, करता हूँ, नवीद भाई, बात आ गई कि मैं आपको मैसेज करता हूँ आपका इमाम कौन है। इमामों को मिन कुम में आपका इमाम कौन है? मैं कह रहा हूँ इमामों को मिन कुम में आपका इमाम कौन है? मेरी भाई यार सुन लेना। जी जी सर जी मैंने सवाल किया डायरेक्ट आपसे कि इमामों को मिन कुम में आपका इमाम कौन है? कौन सी मिनकुम में आपका इमाम कौन है? इमामों को मिन कुम, यार इमाम मेहदी की बात हो रही है और आप बात और मेरे भाई, आपसे बात हो रही है इमाम मेहदी के मौजू पे। आपने कहा मैंने 34 हवाले ला के दिए, आप ले आए, बात खत्म हो जाएगी। ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਭਾਈ ਹੋ ਸਾਹਿਬ जी जी शाह साहब ਤੁਸੀਂ ਵੀ ਆਓ ਨਾ, ਤੁਹਾਡੇ ਵੀ ਤਾਂ ਇਮਾਮ ਹੈ ਨੇ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਜੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ। ਯਾਰ ਮੈਂ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਨ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਪੰਜਾਬੀ 'ਚ ਗੱਲ ਕਰਦਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਜੇ ਪਿਛਲਾ ਮੁਨਾਫਿਕ ਵਾਲਾ ਗੁੱਸਾ ਨਹੀਂ ਲੱਥਾ ਲੱਗ ਰਿਹਾ। वो तानू नहीं कह रहे शाह जी, वो एक पर्टिकुलर आप उसको ले गए, वो पर्टिकुलर एक शाह जी, जनरली कह रहे हैं कि एक इंसान जो इस चीज पे रिसर्च नहीं करना चाहता, एक ने बस जो सुना और कह दिया कि भाई ऐसे ही है, और वो गलत है। खुद नमाज पढ़नी, दुआएं करनी, लेकिन उस भाई, बाद मैं आप अपना- करनी, तो वो इस पॉइंट ऑफ व्यू से कह रहे होंगे, आपको थोड़ा वो लगा कि वो पर्सनल हो रहे, नहीं ऐसा नहीं सर करता। आपने ना, आप सब दोस्तों से मेरी गुजारिश है कि आपने 3 से 4 मिनट ना मैं गलत चुप बात हो करूं, जाए। मैं सही बात हाँ। करूं, जरा मुझे जी जी करें आप। ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਸਾਹਿਬ ਨੇ ਜੀ। ਮੈਨੂੰ 4 ਮਿੰਟ ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਦਿਓ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਮੈਂ ਮੁਖਾਤਬ ਹੀ ਹੋਸਟ ਨੂੰ ਕਰਾਂਗਾ। ਤੇ ਹੋਸਟ ਸਾਹਿਬ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਕੋਈ ਮਕਾਨ ਬਣਾਉਂਦੇ ਹੋ ਨਾ, ਕੋਈ ਮਕਾਨ ਬਣਾਉਂਦੇ ਹੋ ਤੇ ਉਹਦੀਆਂ ਬੁਨਿਆਦਾਂ ਤੁਸੀਂ ਗਲਤ ਰੱਖਦੇ ਹੋ, ਤੇ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਤੁਸੀਂ ਨਕਸ਼ੇ ਦੀ ਨਹੀਂ ਡਿਜ਼ਾਈਨਿੰਗ ਉਹਦੀ ਨਕਸ਼ੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਬਣਾ ਸਕਦੇ ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਬੁਨਿਆਦ ਗਲਤ ਹੈ ਤਾਂ। ਹੁਣ ਮੈਂ ਜਿਹੜੀ ਹੁਣ ਤੱਕ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣ ਚੁੱਕਿਆ ਵਾਂ, ਮੁਨਾਫਿਕਾਨਾ ਵੀ ਮੈਂ ਅੰਦਾਜ਼ ਵੇਖਿਆ ਕਿ ਗੁਫ਼ਤਗੂ 'ਚ ਜ਼ਾਲਮ ਵੀ ਬਣ ਗਏ ਆ, ਮੁਨਾਫਿਕ ਵੀ ਬਣ ਗਏ ਆ, ਸਾਰੇ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਸੱਚੇ ਹੋ ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੇ ਬੰਦੇ ਝੂਠੇ ਨੇ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਇਸ ਬਰਾੜ ਤੇ ਬੈਠੇ ਆ ਤੇ ਤੁਸੀਂ ਸਮਝੋ ਵੀ ਪੈਗਾਮੇ ਹਿਦਾਇਤ ਕਿੱਥੋਂ ਮਿਲਣਾ ਹੈ। ਕੋਈ ਗੱਲ ਵੀ, ਕੋਈ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ, ਰਾਸ਼ਦ ਸਾਹਿਬ ਕਰਦੇ ਨੇ, ਕੋਈ ਵੀ ਕਰਦਾ, ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਕਰਦੇ ਨੇ, ਤੇ ਉਹ ਪੈਗਾਮੇ ਹਿਦਾਇਤ ਦਾ ਨਾ ਇੱਕ ਰਿਸੋਰਸ ਬਣ ਰਿਹਾ, ਸਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚ ਰਿਹਾ। ਅਸੀਂ ਲੈ ਰਹੇ ਹਾਂ ਜਾਂ ਨਹੀਂ ਲੈ ਰਹੇ, ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਈਏ। ਰਿਕਾਰਡ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਚੀਜ਼ਾਂ, ਇਹ ਗੱਲਾਂ ਰਿਕਾਰਡ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਿ ਪੈਗਾਮ ਹਿਦਾਇਤ ਦਾ ਕੌਣ ਦੇ ਰਿਹਾ, ਕੌਣ ਕਿਹਦਾ ਵਕੀਲ ਬਣ ਰਿਹਾ, ਕੌਣ ਕਿਹਦਾ ਵਕੀਲ ਬਣ ਰਿਹਾ, ਔਰ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ 'ਚ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ। ਦੂਸਰੀ ਗੱਲ, ਮੈਂ ਉਸ ਗੱਲ 'ਤੇ ਆਉਣਾ ਕਿ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਦਲੀਲ ਬਣੀ ਰਸਤੇ 'ਚ, ਮੈਂ ਸੁਣਦਾ ਆ ਰਿਹਾ ਸਾਂ, ਹੁਣ ਮੈਂ ਘਰ ਹੀ ਪਹੁੰਚਿਆ ਕਿ ਅਤੀਉ ਵਤੀਉ ਰਸੂਲ 'ਤੇ ਨਾ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ, ਜਦੋਂ ਕਿ ਤੀਸਰੀ ਆਇਤ 'ਤੇ ਕਿ ਆਪਣੇ ਉਲੁਲ ਅਮਰ ਦੀ ਇਤਾਅਤ। ਅੱਛਾ, ਹੁਣ ਮੈਂ ਇੱਥੇ ਕਹਿੰਦਾ ਕਿ ਵਾਉਲੁਲ ਅਮਰ ਮਿਨਕੁਮ, ਇਹਦੇ 'ਤੇ ਅਗਰ ਤੇ ਨਬੂਵਤ ਦਾ ਕੋਈ ਇਮਕਾਨ ਹੁੰਦਾ ਜਾਂ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਕੋਈ ਨਬੀ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਉਣਾ ਹੁੰਦਾ, ਰਸੂਲ ਖੁਦਾ ਦੀ ਗੁਫ਼ਤਗੂ 'ਤੇ ਜਾਂ ਵੀ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ 'ਤੇ ਤੁਸੀਂ ਅਗਾਂ ਪਿਛਾਂ ਹੋ ਜਾਓ, ਜਾਂ ਖਾਤਮ ਨਬੀਨ ਦਾ ਤਰਜਮਾ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰ ਲਓ,
ਸਾਰੇ ਮੁਕਾਤਬੇ ਫਿਕਰ ਦੇ ਹਾਂ ਮੁਤਫਿਕ ਕੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਸਵਾ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਇਤਾਅਤ ਜੇ ਫਿਰ ਉਹ ਉਲੁਲ ਅਮਰ ਨਹੀਂ ਸੀ ਹੋਣਾ, ਫਿਰ ਕਿਸੇ ਨਬੀ ਦਾ ਨਾਂ ਹੋ ਸਕਦਾ ਸੀ ਵੀ ਫਿਰ ਇਤਾਅਤ ਕਰਿਆ ਜੇ ਨਬੀ ਦੀ, ਠੀਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਬਾਅਦ ਵਿੱਚ ਮਬੂਸ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਕੋਈ ਹੋਰ ਹੋਏਗਾ। ਅਗਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇਤਾਅਤ ਉਲੁਲ ਅਮਰ ਦੀ ਰੱਖੀ ਹੈ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਕਾਨ ਖਤਮ ਹੋ ਗਿਆ। ਅਗਰ ਕੋਈ ਨਬੀ ਵੀ ਆ ਰਿਹਾ ਹੈ ਜਾਂ ਪ੍ਰੀਵੀਅਸ ਨਬੀ ਜਨਾਬ ਈਸਾ ਅਲੈਹਿਸਲਾਮ, ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਅਸੀਂ ਕਰਨੇ ਆ ਕਿ ਉਹ ਆ ਰਹੇ ਨੇ, ਤੇ ਫਿਰ ਉਹ ਵੀ ਉਲੁਲ ਅਮਰ ਦੇ ਰੂਪ ਵਿੱਚ ਵੀ ਆ ਸਕਦੇ ਸਨ, ਠੀਕ ਹੈ। ਲੇਕਿਨ ਨਬੀਆਂ ਦਾ ਜਿਹੜਾ ਇਮਕਾਨ ਹੈ ਇਸ ਆਇਤ ਜ਼ਾਹਰ ਕਰਦੀ ਹੈ, ਇਹ ਆਇਤ ਜ਼ਾਹਰ ਕਰਦੀ ਹੈ ਕਿ ਅੱਗੇ ਨਬੂਵਤ ਦਾ ਇਮਕਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਤੀਸਰੀ ਇਤਾਅਤ ਰਸੂਲ ਖੁਦਾ ਤੋਂ ਬਾਅਦ ਉਲੁਲ ਅਮਰ ਦੀ ਰੱਖ ਦਿੱਤੀ ਗਈ। ਅਗਲਾ ਜਿਤਨਾ ਸਾਡਾ ਕਿੱਸਾ ਜਾ ਰਿਹਾ ਨਾ, ਅਸੀਂ ਬੁਨਿਆਦ ਤੋਂ ਗਲਤ ਹੋਣਾ ਹੈ ਤੇ ਅੱਗੇ ਅਸੀਂ ਬਿਲਡਿੰਗ ਕਦੀ ਵੀ ਤਿਆਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਮੈਪ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਮੈਪ ਤੇ ਬੁਨਿਆਦ ਹੀ ਗਲਤ ਬਣਾ ਗਏ ਹਾਂ। ਤੇ ਉਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਤੁਸੀਂ ਜਦੋਂ ਅੱਗੇ ਨਿਕਲਦੇ ਜਾਓਗੇ ਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ, ਮੇਰਾ ਨਹੀਂ ਖਿਆਲ ਕਿ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਸਹੀ ਪਟੜੀ ਚੜੋਗੇ। ਹੁਣ ਇੱਥੇ ਮੁਸੀਬਤ ਇਹ ਬਣੀ ਹੈ ਕਿ ਅੱਧਾ ਬੰਦਾ ਵੀ ਪੂਰਾ, ਅੱਧਾ ਵੀ ਆਲਮ ਨਹੀਂ। ਹੁਣ ਕੋਈ ਬੰਦਾ 2 ਇਤਾਅਤਾਂ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਉਹ ਤੀਸਰੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਤੀਸਰੀ ਨਾਲ ਕੋਈ ਮਸਲਾ। ਅਗਰ ਕੋਈ ਦੂਸਰੀ ਆਂਦਾ ਪਏ ਨਮਾਜ਼ ਦੇ ਕਰੀਬ ਨਾ ਜਾਓ ਤਾਂ ਅਗਲੀ ਨਹੀਂ, ਅੱਗੇ ਕੀ ਹੈ, ਕਿਉਂ ਨਾ ਜਾਓ ਤੇ ਕਿਸ ਹਾਲਤ 'ਚ ਨਾ ਜਾਓ। ਅਜੀਬੋ ਗਰੀਬ ਜਿਹਾ ਸੁਨੈਰੀਓ ਬਣ ਚੁੱਕਿਆ ਉਮਤ ਦਾ, ਨਾ ਕੋਈ ਹਦਾਇਤ ਲੈਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੈ। ਜੇ ਕੋਈ ਹਦਾਇਤ ਦੀ ਗੱਲ ਕਰਦਾ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਪਰਫੈਕਟ ਇਲਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਆਪਣਾ ਜਗਾੜ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਪੇਸ਼ ਕਰਦਾ, ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਜ਼ਿਆਦਾ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਗੱਲ ਉਹ ਘੱਟ ਕਰਦਾ। ਉਹ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਉਸ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਵਿੱਚ ਵੀ ਇੰਟਰ ਕਰ ਦਿੰਦਾ, ਈਵਨ ਕਿ ਤਫਸੀਰ ਬਿਲ ਰਾਏ ਵੀ ਕਰ ਦਿੰਦਾ ਵਿੱਚ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਨੂੰ ਸਿਰਫ ਜਸਟੀਫਾਈ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਉਹਦਾ ਇਸ ਗੱਲ ਨਾਲ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ ਕਿ ਕੁਰਾਨ ਦੀ ਇੰਟਰਪ੍ਰੀਟੇਸ਼ਨ ਸਹੀ ਹੋ ਸਕਦੀ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਮਾਸੂਮ ਦੀ ਲੈ ਲਈਏ, ਕਿਸੇ ਆਇਮਾ ਦੀ ਲੈ ਲਈਏ, ਕਿਸੇ ਆਲਮ ਦੀ ਲੈ ਲਈਏ, ਕਿਸੇ ਮੁਜਤਹਿਦ ਦੀ ਲੈ ਲਈਏ, ਕਿਸੇ ਮੁਫਤੀ ਦੀ ਲੈ ਲਈਏ, ਨਹੀਂ, ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਗੱਲ ਨੂੰ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਯਾਰ ਇੰਨੇ ਬੰਦੇ ਦੋਜ਼ਖ 'ਚ ਘੱਲ ਕੇ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਮਤਲਬ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਮੁਨਾਫਿਕ ਤੇ ਜ਼ਾਲਮ ਕਹਿ ਕੇ ਤੇ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਠੇਕਾ ਕੀਤਾ ਵੀ ਬੰਦੇ ਦੋਜ਼ਖ 'ਚ ਵਾੜਨੇ ਨੇ, ਧੱਕੇ ਨਾਲ ਵਾੜਨੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਆਂਦਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਜਾਤ ਦੇਣੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਦੋਜ਼ਖ 'ਚ ਵਾੜਨੀ ਹੈ। ਭਾਈ ਜੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਵੀ ਕੈਟਾਗਰੀਆਂ ਨੇ ਕਿ तुम मुसलमान हुए तुम्हारे दिलों में ईमान दाखिल नहीं हुआ, मुतकी और ने मोमन और ने, ठीक है। मुनाफिक ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨੇ ਨਾ ਅਸੀਂ, ਮੁਨਾਫਿਕ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਨਫਕ ਕਿਹਦੇ ਦਿਲ 'ਚ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹ ਮੁਫਤੀਆਨ ਦੇ ਮੈਂ ਹਵਾਲੇ ਅਗਰ ਇੱਥੇ ਕੋਈ ਲਾਣਾ ਚਾਹਾਂ ਤਾਂ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਬੰਦੇ ਡਿਸਐਗਰੀ ਕਰਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਰਸੂਲ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने कहा थी कि तुम तजदीद ईमान करो, तुम्हारे अंदर ये बुग़्ज़ आ गया है, तुम तजदीद ईमान करो, अपने सहाबी नहीं। ਤੇ ਬਹਰਹਾਲ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਇਹ ਵੇ ਕਿ ਆਪਣੇ ਅਕਾਇਦ ਦੀ ਸੱਚਾਈ ਵਾਸਤੇ ਨਾ ਕਰੋ, ਕੁਰਾਨ ਦੀ ਫੌਕੀਅਤ ਵਾਸਤੇ, ਅੱਲਾ ਦੀ ਹਕਮੀਅਤ ਵਾਸਤੇ, ਰਸੂਲ ਖੁਦਾ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੀ ਸਦਾਕਤ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਕੀਲ ਬਣ ਕੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰੋ। ਮੇਰੀ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਝੂਠਾ ਕਰਕੇ ਨਾ ਕਰੋ। ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਦਰਿਆ ਬੰਦ ਕੀਤਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਕੋਈ ਦਰਿਆ ਬੰਦ ਕੀਤਾ, ਬਲਕਿ ਜਿਹੜੀ 2 ਲਫ਼ਜ਼ੀ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਆਇਤ ਦਾ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਸਾਰੀ ਗੱਲ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਬਿਆਨ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਕਿਸੇ ਹੋਰ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਅਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਅਤੀਉल्लाह व अतीउर रसूल, हाँ जी, इस रसूल ਦੀ ਇਤਾਅਤ ਕਰਨੀ ਹੈ और अल्लाह ਦੀ ਇਤਾਅਤ करनी, किसी और रसूल ਦੀ ਇਤਾਅਤ है ही बस। हाँ जी शाह जी, अभी आपने जो बात की ना, ये बात बड़ी इंपॉर्टेंट थी। आपने बोला कि भाई बुरे हालात हैं, कोई किसी की मान नहीं रहा, कोई किसी की नहीं मान रहा, सुन्नी शिया या आपस में कोई एक दूसरे की नहीं मानता, आई गई उम्मत बर्बाद हो गई। आपको फर्स्ट सेकंड आप कहते हैं जमात का जो अकीदा आज़म मसीह मौद अलैहिस्सलाम करेक्ट नहीं है, एक साइड पे रख देते, तो आज फिर उम्मत की इस्लाह कैसे होगी? क्या करे उम्मत? इसी तरह एक दूसरे का गला पकड़ते रहे, गला काटती रहे। अब देखे ना सऊदी अरेबिया और ईरान में और बाकी जो यूएई के मुल्क हैं, इनके अंदर अच्छी खासी जंग चल रही है। क्या करें हम? अल्लाह की तरफ से कोई अथॉरिटी बन के आएगा कि उम्मत की इस्लाह हो सकती है, या पॉसिबल है कि दुनिया से कोई बंदा अपने मुंह उठा के कहे कि भाई मैं सारी दुनिया की इस्लाह करूंगा, हो जाएगी? या अल्लाह की तरफ से कोई अथॉरिटी बन के आएगा तो दुनिया सुधर सकती है? आप बता दें, सोचें इस बात पे। मैं हमेशा ये बात कहता हूँ और मैंने बात मल्टीपल टाइम कही है कि भाई उम्मत की इस्लाह कैसे होगी? अगर नहीं आना, आपने जिद लगाई हुई है नहीं आना, ठीक है नहीं आना, तो अब क्या करें? हम क्या करें? सारी उम्र मैं शाजी से डिस्क्रीमेंट में रहूंगा, मेरे सुन्नी दोस्त हैं, शिया दोस्त हैं, सारी उम्र हम लोग अलग मस्जिद में नमाज पढ़ते रहेंगे, सारी उम्र हम अलग ही नमाज पढ़ते रहेंगे, मतलब सारी उम्र ऐसे गुजर जाएगी, मर जाएंगे, कोई नहीं आने वाला। अल्लाह ने तो हमें यतीमों की तरह भेज दिया है कि उम्मत ऐसी बिखरी हुई है कि जिसमें दुनिया जान का कोई, दुनिया जान की बुराई, दुनिया जान का कोई कुफर, कोई चीज बताएं जो हमारी उम्मत में कूट कूट के नहीं भर दिया गया। इसके बाद भी अल्लाह ने कोई सलाह नहीं करनी, सिर्फ कुरान दे दिया, कुरान ने पहले बता दिया तुम लोग इसको भी छोड़ दोगे,
تو بھائی یہی تو میرا ہمیشہ مدعا ہوتا ہے سب سے کہ بھائی مان لیا آپ کہتے ہیں کہ جماعت صحیح نہیں، مان لیا 2 سیکنڈ کے لیے، تو اب کیا کریں؟ کس کی میں مانوں؟ میں سنی ہو جاؤں، شیعہ ہو جاؤں، بریلوی ہو، دیوبندی ہو جاؤں، وابی ہو جاؤں، کیا بنوں میں؟ کون سا مسلمان بنوں؟ کوئی ہے مسلمان آ کے مجھے انویٹیشن دے کہ یار یہ لے میرا فرقہ ٹھیک ہے تو میرے فرقے میں آ جا؟ میں تو 1000 دفعہ بولا یہاں پہ آ کے بندہ اپنا فرقہ نہیں بتانے کے تیار۔ ابھی علی صاحب نیچے بیٹھے ہیں، شاہ جی اوپر بیٹھے ہیں، انہیں پوچھا آپ کون سے فرقے سے ہیں، وہ تڑلے سے بولیں گے یار میں اہل تشیع ہوں۔ ابھی نیچے علی صاحب بیٹھے، میں نے بتاؤں آپ کون سا فرقہ ہے، کیا مانتے ہیں، انہیں کہانیاں شروع کر دینی، میرا تو کوئی فرقہ نہیں ہے، میں مسلمان ہوں، فلانا ڈمکا، شروع ہو جائے کہانی۔ بھائی ایک بندے کو اپنے دین کا نہیں پتا، وہ کسی کو کیسے انوائٹ کر سکتا ہے؟ تو یہی سب سے بڑی پرابلم ہے۔ ہم بار بار ریکویسٹ کرتے ہیں کہ یار اس پہ آؤ کہ اگر آپ کی بات مان بھی جائیں تو ہماری امت کی اصلاح کیسے ہوگی؟ ہاؤ کین وی یونائٹ ایز اے مسلم امہ؟ جو ہمارے اندر جو ذلت کھٹ رہی ہے، 57 کنٹریز ہو گئے ہیں لیکن ایک میں بھی ہمارے ملک میں ایک بھی ملک میں پراپر رول نہیں ہے، اسلامک رول نہیں ہے۔ ارے ان ملک لے لو، انہوں نے اسلامک لا لگائے ہوئے ہیں لیکن اسلامک لا صرف غریب آدمی کے لیے، عرب شرف جو بڑے امیر ویلتی ہیں ان کے لیے کوئی قانون نہیں ہے، وہ سارا کچھ کرتے ہیں، ان کے لیے کوئی اپلیکیشن نہیں ہے۔ مسکین پاکستانی، بنگلہ دیشی، یہ وہ ادھر آگے تو انہوں نے پڑھ کے رگڑ دیں نے جتنا دل کرتا ہے۔ تو بھائی کیا کریں ہم سلوشن دیتے ہیں، نہیں تمہاری سلوشن غلط ہے، بنا دیکھے بنا ریسرچ کرے، نہیں جی تمہاری سلوشن غلط ہے، تم سے مانگتے ہیں کوئی سلوشن نہیں۔ وہ خیر ہے یتیم ہے، جا باہر کٹورا لے کے کھڑا ہو جائے، شاید تیرے کو کوئی یہودی ترس کھا لے مسلمانوں پہ، تو شاید تم لوگوں کو رحم کھا لے، کوئی عیسائی کوئی ٹرمپ تم لوگوں پہ ترس کھا لے تو ٹھیک ہے، ورنہ تم لوگ تو بس اگلے 20-30 سال میں ساری امت جو باقی بھی ملک بچے ہیں سارے بنجر ہو جائیں گے، عراق، ایران، افغانستان سب ایک ہو جائے گا۔ تو بھائی یہ چیزوں پہ آپ نے خود غور کرنا، ہم سے دشمنی کر کے کچھ نہیں ملے گا۔ اور علی صاحب آپ سے میں نے جو سوال کیا تھا اس کا آپ نے جواب نہیں دیا، معذرت میری بات لمبی ہو گئی۔ علی صاحب آپ سے وہی سوال ہے، جب آپ اس کا جواب دے دیں کہ امتی نبی اور نبی میں کیا فرق ہوتا ہے، کیونکہ آپ ہی نے سوال اٹھایا تھا۔ جزاک اللہ، معذرت میری بات۔ وسیم بھائی السلام علیکم رحمۃ اللہ۔ ماشاء اللہ راشد بھائی ایکسیلنٹ، ویری گڈ آفٹر شاہ صاحب، ویری گڈ اسٹرائک۔ شاہ صاحب سوال تو ویلڈ ہے، بندے کا، بندہ کھپا ہوا ہے، بندہ ستا ہوا ہے، اب اس کا جواب ہے شاہ صاحب، یہ کوئی کہانی تو رہ نہیں گئی، اب اس کو شاہ ایک صاحب پیاسا ہے نا، پیاسے کو اب بندہ چاہیے، شاہ پیاس صاحب کو ویسے نہیں کہہ سکتے کہ جی ختم ہو گیا۔ 2 شاہ صاحب ہیں یہاں پہ، ایک تو ڈھونڈ لو مجھے بھی شاہ صاحب میں، اور ایک دوسرے بھی شاہ صاحب ہیں۔ جی تو شاہ صاحب نے بات کی تھی تو میں نے اس میں 2 جملے ہی کہے تھے بس، کہ شاہ صاحب نے جو آیت پڑھی ہے اس میں قرآن کریم میں کسی اور رسول کی اطاعت کا اگر حکم ہے تو بتا دیں، کسی اور نبی کے اطاعت کا حکم ہے تو بتا دیں۔ جی آپ نے سورہ آل عمران کی ویسے ایک بھی راشد بھائی، علی احمد بھائی، جو راشد بھائی نے بات کی ہے اس کا جواب ہے، کیا بات کی راشد بھائی نے؟ راشد بھائی نے کہا کہ ہم خراب ہیں، راشد بھائی نے کہا کہ جماعت احمدیہ فارغ ہے۔ لمبی تقریر کی اب ہے جو ہم ٹھیک نے کون سنی ہے؟ ہے، جس کا نہیں کوئی نہیں پتہ ٹھیک نہیں کون ہے؟ کہ وہ تو آپس میں لڑ رہے ہیں، کوئی کچھ ہوگا فلانا ہوگا، ہمیں تو کچھ پتہ نہیں اس کا۔ ان کا وہی تو سوال ہے کہ امتی نبی جو ہے وہ کس کو لو امتی نبی کہا انہوں نے؟ امت کی اصلاح کون سوال کیا کرے گا، یہ آپ کا سوال تھا، راشد بھائی؟ یہ سوال تھا، اور یہ سوال کا جواب کوئی نہیں کیا دیتا۔ ہے سوال؟ بولیں سوال سوال کیا ہے؟ یہی ہے کہ امت کی اصلاح کیسے ہوگی؟ امت تو بڑھ گئی نا کھڈے میں، ہاں تو امت کی تو اصلاح کیسے ہوگی؟ امت کی اصلاح کیسے ہوگی؟ ہاں جی، مجھے کیا پتا کیسے ہوگی؟ اب اچھا اللہ کے رسول، تو پھر آپ مان گئے کہ اللہ نے یتیم کر کے چھوڑ دیا امت کو؟ ایک منٹ، یہ اللہ کا ذمہ ہے نا بھائی، کہ اللہ نے ایک نبی بھیج دیا اور قرآن کریم نے کہہ دیا کہ اس اللہ کی اور اس رسول کی اطاعت کرو، اس کے علاوہ اگر کسی کی اطاعت کا حکم ہے تو بتا دیں، بات ختم ہوگی۔ بھائی تو اسی قرآن میں لکھا ہے کہ تم اس قرآن کو چھوڑ بیٹھو گے، پھر کیا کریں گے؟ پھر اللہ کیسے اصلاح کرے گا؟ جو چھوڑ بیٹھیں گے وہ گمراہ ہو جائیں گے، اللہ نے تو ہدایت وہ دے تو دی، کوئی نہ لینا چاہیے۔ او بھائی اچھا میں نے 98% بتا دیا امت بھائی، میں بھائی آپ کی طرح ایک بحث نہیں سیکنڈ کر نا، سکتا، چھوٹی لمبی بات بحث کریں نہیں نا، کر سکتا۔ میں چھوٹی نے آپ کو بات کریں بتا گے، دیا، میں نے آپ 98% کو لوگ بتا ختم دیا۔ ہو گئے نا، میری راشد 98% صاحب لوگ تباہ ہو گئے۔ میری پھر گل سنو راشد صاحب تے علی احمد صاحب، دوویں گل سنو، میرا موقف تے لے لو کرو نا تھوڑا تھوڑا، میں تمہیں پتا تھوڑے درمیان چ برج دا رول پلے کرنا، کامن جی گل کرنا۔ دیکھو تیسری اطاعت جیڑی ہے نا، وہ جدی تیسری اطاعت ہے انہیں تہاڈی اصلاح کرنی ہے۔ میں انہاں کوئی جملہ کہنا، اگوں ادھر تو گفتگو کر لو۔ تیسری اطاعت جیڑی انہیں تہاڈی اصلاح کرنی ہے۔ ہاں جی دیکھیں نا، اب آپ یہ بات کہہ رہے ہیں شاہ جی، اب مجھے بتائیں کہ آپ لوگ تو امامت ہے، آپ کی امامت جو امام آپ کے 12ویں امام ہے وہ تو ابھی 1200 سال سے نہیں ہے۔ باقی سارے مسلمانوں کے پاس کون سا امام ہے جس کی آپ بات کر رہے ہیں؟
उलुल हाँ अमर की बात राशिद जो भाई कुरान की आयत आपका है ये नहीं है ना। राशिद भाई मेरी आपका मैं मेरी सवाल समझ गया, सवाल समझ एक गया। सेकंड, छोटी सी एक बात और जुमला, भी, सिर्फ एक जुमला शाह जी। ले लें इस पे, जी एक जी जुमला। जी जी जी। सर देखें, आपने पूछा कि हमारी इस्लाह कौन करेगा। मैंने कहा जो तीसरी अदात है ना वो हमारी इस्लाह करेगी, क्योंकि मिनकुम है। अच्छा, अब हमारा इख्तलाफ हो जाता है। मैं कहता हूं कि मेरे जो इमाम हैं, मेरे खलीफा हैं मेरे वक्त के, वो साहिबुल असर हैं, इमाम महदी हैं, वो गैबत में हैं। आपकी समझ में वो गैबत नहीं आती, आपका ये अकीदा नहीं बनता। आप कहते हैं नहीं यार ये मेरी समझ में नहीं आता, मैं आपकी जो आप कड़ियाँ मिलाते हैं वो ठीक नहीं है, मैं मिर्ज़ा साहब की कड़ी को ठीक समझता हूँ। मेरे और आपके दरमियान इख्तलाफ आ गया, औलुल अमर पे इख्तलाफ आ गया हमारे, कि मैं कहता हूँ मेरे औलुल अमर इमाम ज़माना है, आप कहते हैं मिर्ज़ा साहब हैं, वो चले गए हैं होके जो लिख के दे गए हैं, उसके बाद जो भी वो आपका सिलसिला है उसको आप डिफेंड करते हैं। तो सर हम किधर, मेरे और आपके दरमियान इख्तलाफ है, तो दूसरी इससे आगे वाली आयत ये कहती है कि आप अल्लाह और अल्लाह के रसूल की तरफ रजू करें। अगर आपका अपने औलुल अमर पर इख्तलाफ आ जाता है तो आगे आप रजू कर लें सर, फिर हम उस कड़ी की तरफ चलेंगे। तो अगर आप कहें ना आपने रजू करना है अल्लाह और अल्लाह के रसूल की तरफ, ना मैंने करना है, तो फिर मुझे बताएं हमारी इस्लाह कौन करेगा। वो तो कायनात में रसूल अकरम से बड़ा तो मुबल्लग ही कायनात में कोई नहीं था। मेरे तो भाई, अबू जहल उनके सामने बैठ के उनका इनकार करता था, फिर हाँ उसकी इस्लाह कैसे मुमकिन थी? देखें, मैं वही ना, देखें अभी शाह जी प्रॉब्लम ये है कि हम सबको एक डेस्टिनेशन पे पहुंचना है, ठीक है ना। वी ऑल हैव टू गेट टू वन डेस्टिनेशन। अब हमारे पास प्रॉब्लम ये है कि रास्ता साउथ भी जाता है, नॉर्थ भी जाता है, ईस्ट भी जाता है, वेस्ट भी जाता है। हाउ डू वी नो कि मैं नॉर्थ जाऊंगा तो मैं अपनी डेस्टिनेशन पे पहुंचूंगा, हम दोनों जाएंगे तो नॉर्थ जाएंगे तो हम डेस्टिनेशन पे पहुंचेंगे, साउथ जाएंगे या डेस्टिनेशन पे, या वेस्ट जाएंगे या इधर डायरेक्शन, राइट। हमें पता होगा कि हमारी ये डायरेक्शन की तरफ जाएंगे तो ये हमारी डेस्टिनेशन है। अब मुझे बताएं वो डायरेक्शन कौन डिसाइड करेगा? सुन्नी शिया की नहीं मानता, शिया सुन्नी की नहीं मानता, देवबंदी बरेलवी अलवी जो भी है वहां भी कोई किसी दूसरे की नहीं मानता। सो हाउ डू वी डिफाइन द पाथवे? पहुंचना तो बात की बात है, क्या में क्या मिलना क्या नहीं होना, वो तो एक पाथवे है ना, वो डेस्टिनेशन है। बट हाउ डू वी एक नो व्हिच सिंपल इज द राइट जवाब दे पाथवे? दूं आपके इस सवाल का जो आपने अभी रेज किया है कि हाँ जी हमें बताएं। हमें जी कौन जी जी, इस्लाह करेगा। आप हाँ कुरान कैसे करीम को बताएं? मुकम्मल ज़ाब्ता हयात मानते हैं हाँ जी, कुरान ऑफ कोर्स मानते हैं, कुरान को क्यों नहीं मानते? और इसको क़यामत तक की शरीयत मानते हैं? जी जी मानते हैं। तो जब शरीयत ही कोई नहीं आनी और ये मुकम्मल ज़ाब्ता हयात है, इसके होते हुए भी अगर आप तलाश कर रहे हैं और किसी जगह से, तो फिर आपकी मर्जी है। हाँ हाँ ना, लेकिन उसी किताब में जब मैंने बोला जिसको आपने 6 दफा इग्नोर कर दिया है, उसी कुरान में लिखा है कि तुम कुरान अल्लाह का रसूल रोएगा, ये सूरह फुरकान की आयत 31 है कि अल्लाह का रसूल रोएगा कि मेरी उम्मत ने कुरान को महजूर कर छोड़ा। तो अल्लाह तो खुद बता रहा है, अल्लाह का रसूल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुद बताया मेरी उम्मत बिगड़ जाएगी। कुरान करीम बनी इसराइल की हरतों से भरा पड़ा है, 100 से ज्यादा आयतें बनी इसराइल के बारे में, जो जिस तरह का वो एक सेकंड जो अंबिया अलैहिस्सलाम के साथ सलूक करते थे, 100 से ज्यादा आयत है। अल्लाह ने क्यों हमें बताई? राशिद साहब, आपके पास हदायत मौजूद है या नहीं? ओ मेरे भाई, मैं कह रहा हूँ कि मुझे कैसे पता चलेगा कौन सी? जवाब नहीं दे रहे आप, ओ लंबी भाई, बात करना चाहते वो मैं बता हैं। रहा, मैं यही तो बोल रहा हूँ, आप सुनेंगे तो समझ आएगी। भाई मैं किसका तर्जमा मानूं, मैं किसकी तफसीर मानूं? ओ भाई मैं किसकी तफसीर मानूं? छोड़ दे ना, आप छोड़ दे तफसीर का। मैं छोड़ दूं, तफसीर को छोड़ दूं, कुरान को ना समझूं? सुन ले ना भाई, सुन ले, कुरान को समझने के लिए तफसीर की जरूरत नहीं है। अगर तफसीर अच्छा। करनी है आपको, अगर तफसीर किसी ने की है, अगर उसने की है तो मुझे भी करनी है, फिर आपको भी करनी, फिर तफसीरें तो बहुत सारी हो जाएंगी, किसको मानेंगे? ठीक है ना, तो यही तो पॉइंट है ना। तो इसीलिए तो अल्लाह ने कहा था, अल्लाह के रसूल ने कहा था कि वो जब आएगा वो हकम और अदल होगा, वो तुम्हें बताएगा कौन सही है कौन गलत है। मुझे ये बताएं, मैंने आपसे 2 सवाल पूछे, अगर इन 2 सवालों का जवाब मिल जाएगा तो बहस सिमट जाएगी। अगर आपने लंबी तकरीरें करनी है तो मैंने जो सवाल किया है उसका जवाब दिया नहीं है, मुझसे सवाल करे जा रहे हैं। पूछे, कौन सा सवाल आपने किया यार? 2 सवाल आपसे किए थे। एक हमारी इस्लाह कैसे होगी? पहला सवाल तो ये था भाई उम्मती और भाई उम्मत, एक सेकंड, नबी और उम्मती नबी में क्या फर्क है? पहला सवाल ये है, नबी, पहला सवाल ये है, नबी और उम्मती नबी में क्या फर्क है? बात खत्म। मैंने आपको बताया कुरान करीम में नबी और रसूल का जिक्र है, किसी उम्मती नबी का जिक्र नहीं। अगर है तो बता। भाई ये आपने सवाल किया था मुझसे, याद है ना? क्या भूल गए? इतनी जल्दी भूल गए? यार मैंने तो आपसे ये कहा है कि मैंने अभी आपसे सवाल पूछा है, सवाल का जवाब पूछा है मैंने, सवाल का जवाब दे। आप बात ही नहीं करने देते, आपके बात का जवाब दे भी तो फिर कहते आपने जवाब नहीं दिया। मेरी बात सुन ले गौर से, मेरी बात लंबी नहीं होती।
दो जुमलों की बात होती है, बस खत्म। उसके बाद आपने बातें करनी करते हैं। हाँ ना, आई ना नो मेरे यू पास हेव इतना वर्ड टाइम है। गेम्स, आई गेट इट, मैं आप वर्ड गेम के लिए आते हैं, मुझे पता है सारी बात, अगली बात करें। चलें ठीक है, फिर आप किसी और से बात कर लें। जी ठीक हो गया, कोई टेंशन वाली बात नहीं। भाई सिंपल सी बात है, सिंपल सा मैंने सब सवाल किया था। नबी, आपने पूछा नबी मानते हैं या उम्मती नबी मानते हैं, मैंने सवाल सीधा जवाब दे दिया, मैं उम्मती नबी मानता हूँ। मैंने सवाल किया नबी और उम्मती नबी में क्या फर्क है, 5 दफा सवाल हुआ, एक दफा जवाब नहीं दिया इन्होंने। ये सही किससे है, मुखातिब हैं आप किससे मुखातिब हैं? मुझसे? मैं तो अब आप जनरली मुझसे बात कर रहा हूँ मुखातिब हैं? अपनी लाइफ पे, मेरे भाई अपनी लाइफ है हमारी, हम जनरली बात जनरली करें। डिस्कशन कर रहे हैं। मेरा आपको तो सुनाई दे आपने रहा बता है, दिया कि मैं गेम आपने खेलने कुछ आता हूँ, जवाब देना आप है, किसी और ठीक से है, बात। नहीं देना ना, आपकी बात खत्म हो नहीं, गई, मेरा आपने बता दिया, खत्म मुझ हो पे गई। आपने फतवा लगाया है, मैं जालिम हूँ, मुनाफिक हूँ, और मैंने तो कुछ कहा नहीं ऐसा, दूसरे। और ऐसा मुझे कुछ कहा नहीं, लेकिन मैं बता देता हूँ, लेकिन मैं बता देता हूँ, मैं आपको आपने स्ट्रेट नहीं। फॉरवर्ड बता देता हूँ, मैं ओह स्ट्रेट माय फॉरवर्ड गॉड, बता आपसे देता बात हूँ, ही नहीं हो सकती मैं यार, बता, आप तो हाँ मैं हाइपर स्ट्रेट किस्म के फॉरवर्ड भाई, आई टेल यू व्हाट इट इज। हुसैनी की ब्रॉड पे जितने अक्सर बैठते हैं ना, सारे के सारे मुनाफिक हैं। अब और बताऊं, और क्लियरली कोई नाम लेके बोलना है तो वो भी मैं बोल देता हूँ, मैं किसी के बाप से नहीं डरता हूँ, मेरे दिल में जो बात होती है मैं सीधी बोल देता हूँ, समझ आई ना। तो मैंने बता दिया है, अक्सर जो बैठते हैं वहां पे सारे के सारे तो मुनाफिक हैं। तो अगर आपको वो चीज तकलीफ हो रही है तो मैं क्या कर सकता हूँ भाई। छोटी छोटी बात को खींचते रहा, मुझे मेरे सिंपल भाई सी। आप मुनाफिक भी कहें, जो भी कहें, मुझे कोई तकलीफ नहीं। आपकी जुबान है, आप जो मर्जी कहें। हाँ जी ठीक हो गया ना, तो मैंने कह दिया, अब क्या चाह रहे हैं आप। कुरान ने किसी को इजाजत नहीं दी कि किसी को मुनाफिक कहे। आप कुरान से हद से आगे बढ़ना चाहते हैं, बढ़ें। अच्छा, कुरान ने अगर कहा मुझे मना कुरान किया की कि आप कोई किसी, आयत ला अच्छा दें एक जिसमें सेकंड है, आपको इजाजत मिली हो कि किसी को मुनाफिक कहने की आपको हाँ इजाजत मिली है, तो हाँ ठीक जी, है, हाँ आप जी, कुरान से आगे ठीक बढ़ना ठीक चाहते हैं, बढ़ें। ठीक है। कुरान की आपने जितनी मानी मैंने देख लिया ना, कुरान ने बोला सीधी बात करो, वो तो आपसे होती नहीं, दूसरे को आगे बता रहे यार कुरान फॉलो करो, खुद जब कुरान ने एक बेसिक बात बताई, जो बात करनी सीधी बात करो, वो तो आप लोगों से होती नहीं। वो किसी पे मान लाने का जिक्र है, किसी पे और पे मान, जाके कुरान की सूरत आल इमरान की आयत 180 भी जाके पढ़ो, वो जाके गौर से पढ़ो, जाके 179 उसमें लिखा हुआ है कि अल्लाह के रसूल पे ईमान लेके आओ। उसमें अल्लाह ने बताया जब उम्मत बिगड़ जाती तो असलाह कैसे होती है, तैयब और खबीस का अल्लाह फर्क कैसे करता है, जो आज के जमाने के हालात हैं, तैयब और खबीस का फर्क नहीं कर पा रही उम्मत, उसी पे तो कुरान की आयत उतरी है, वो जाके पढ़े जरा। कुरान कुरान कर रहे हैं, कुरान को कभी पढ़ना तो है नहीं गौर से, पता नहीं यार अजीब बातें करते हैं। कुरान की उस आयत में साफ लिखा हुआ है कि ऐ मोमिनो, अल्लाह ऐसा नहीं तुम्हें उस हाल पे छोड़ दे जिस पर तुम हो। किसको कह रहे हैं? मोमिनों को। मोमिन कौन है? जो ईमान लेके आए। किस हाल पे? ऐसा हाल पे नहीं छोड़ेगा जिस पर तुम हो, वो क्या है? जब तक तैयब और खबीस को नितार के अलग ना कर दे। तैयब और खबीस को ये हालात होंगे तुम्हारे, जब एक वक्त आएगा हर बंदा बोलेगा मैं मोमिन हूं, मैं मोमिन हूं, दाढ़ी रखी होगी तेरा बच्चा चुक के ला जाएगा। तो आज उस जमाने के बारे में बोला कि हर बंदा होगा कहेगा मैं मोमिन हूं। अल्लाह कहता है वो फिर इस तरह नहीं कि अल्लाह हर किसी को वही करके बताए कौन सही कौन गलत। अल्लाह कहता है मैं चुन लेता हूं जिसे चाहता हूं अपने रसूलों में से। ईमान लाओ और अल्लाह अल्लाह के रसूलों पे, आयत के अंदर लिखा हुआ है ईमान लेके आओ और अल्लाह अल्लाह के रसूलों पे। मैं तो आपकी किसी बात का जवाब नहीं दूंगा, मैं मुनाफिक भी आपसे साबित हो बात ही नहीं हो रही, आप जाके पढ़े, आप कोई और लिसनर्स भी बात होते करने हैं, से करें, आप जाके ना, आप जाके ये आयत पढ़े, फिर आप आके बात करना कि कुरान में कहीं नहीं लिखा हुआ किसी और पे मान लाना मैं है। आजिज हूँ हाँ भाई, जी, हाँ मैंने जी, अपनी हार मान ली है, आप जीत गए हैं। चले फिर आप जीत जाएं, गए, फिर अल्लाह। हारे हुए बंदे को हमें बैठ के बातें नहीं करनी चाहिए। हाँ, आप हाँ यार, उतार दें नीचे, हाँ जी, आप जाएं नीचे ना उतार, भाई, नीचे आपने उतार खुद दें, हार नीचे मान ली, उतार आप जाएं फिर, चले जाएं आप, जज़ाकल्लाह। भाई खुद चीजों पे गौर करें, उसमें साफ लिखा हुआ है ईमान ला और अल्लाह अल्लाह के रसूलों पे। किस पे? अल्लाह उससे पहले बता रहा है कि ऐ मोमिनो अल्लाह तुम्हें इस हालत में नहीं छोड़ेगा। कुरान की आयत कह रही है जिस जमाने में हम आज जी रहे हैं तैयब और खबीस का फर्क नहीं कर सकते, हमें कोई नहीं पता कौन सही है कौन गलत है। जो आज उम्मत की सिचुएशन है, जो हल्ला मची हुई है, पता ही नहीं चल रहा, सुन्नी की मानू, शिये की मानू, बरेलवी की मानू, देवबंदी की मानू, किसकी मानू? उस पे अल्लाह ने बोला अल्लाह ऐसा नहीं कि तुम्हें इस हाल पे छोड़ दे। अल्लाह क्या कहता है मैं चुन लेता हूं जिसे चाहता हूं अपने रसूलों में से। ईमान ला और अल्लाह अल्लाह के रसूलों पे। अल्लाह ने साफ कानून बता दिया किताब के अंदर कि जब उम्मत में बिगाड़ आ जाता है, तैयब और खबीस का फर्क नहीं होता, लोग बहुत ज्यादा बिगड़ जाते हैं, फिर अल्लाह इस्लाह के लिए किसी को भेजता है। ये कह रहे नहीं जी मैं आ गया, मैं फलानी ब्राड से बह के आके मैंने रिसर्च कर ली है, तुम मेरी बात मान लो, जमात अहमदिया छोड़ दो, मेरी तरफ आ जाओ। आप कौन से मुसलमान है मुझे खुद नहीं पता। कम से कम शाजी ऊपर बैठे हैं, वो आगे ये तो बोलेंगे यार तू शिया हो जा यार, कम से कम भाई he has a place he can invite me to, you have nothing। तुम्हारे पास सैनिक की ब्रॉड के अलावा है क्या? वो बुलाओगे मुझे? अजीब बात है यार। कोई इनविटेशन देना, आपने किसी को गलत प्रूव करना है तो कम से कम अपने स्टैंड पे तो हो कि यार मेरा मजहब सही है, तुम गलत हो, तुम आ जाओ मेरी तरफ।
उस तरफ तो किसी ने रेंगना नहीं। खाना खा रहा हूँ राशिद भाई, इसलिए मैं नहीं बोल रहा, मैं खाना खाने के बाद बात करूँगा। जी जी शाह जी, जब भी आप रेडी हो जाए। जी अस्सलाम वालेकुम वसीम भाई, और नीचे काफ़ी देर से पावर ऑटो साहब बैठे हुए हैं, तो ये भी रिक्वेस्ट कर रहे थे वाई नो गेस्ट रिक्वेस्ट ऑप्शन, पता नहीं खालसा भाई। सबको तो गेस्ट के ऑप्शन है वैसे, हमने बंद नहीं की हुई, लेकिन जिसकी नहीं आ रही आई डोंट नो वाई नहीं आ रही। जी जाहिद जमील साहब, अच्छा हाँ अच्छा, तो आप यहाँ क्या हमसे क्या पूछने आए हैं? मेरी तो समझ से बाहर है ना नवीद भाई, ये क्या कहना चाह रहे हैं? पता नहीं, यही तो मैं पूछने लगा था। हाँ जी, what's the point of telling us? मतलब उसने कर दिया, उसको जूत भी फिर गया, आप क्या करें? हाँ तो हम क्या करें? अगर किया भी होगा किसी ने तो हम क्या कर सकते हैं? इंसान की जिंदगी का हम फैसला हद करें। हो गई यार, जाहिद को खुदा का डाल है। हाँ हाँ दसो दसो। हाँ जी अच्छा, एक बात को वैसे जाहिद भाई, कसम खुदा की, खुदा वादला शरीक है, झूठे पे अल्लाह की लानत, बस अगर किसी बंदे ने दावा किया है ना बीइंग अ कुरान का फॉलोअर, मुझे बाकी अपने भाइयों का नहीं पता, हर बंदे का अपना अपना रिमार्क्स है, लेकिन बीइंग अ कुरान का फॉलोअर और बीइंग अ इस आयत का फॉलोअर, मेरे ऊपर फ़र्ज़ है कि अगर किसी ने दावा किया है तो मैं कहूँ कि वेरी गुड, कोई गल नहीं। लेकिन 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 अब क्या होगा, हुन गल सुन लो, गल पूरी गल सुनी होंगी। मेरे ऊपर फ़र्ज़ है बीइंग अ कुरान को फॉलो करते हुए, इस आयत को फॉलो करते हुए, कि मैं कहूँ कि वेरी गुड, जो तू कीता है वेरी गुड। मुझे इस चीज़ का एतराज़ या इस चीज़ का इनकार क्यों नहीं है? इसलिए क्योंकि कुरान कहता है सूरत हाका में, क्या है नबी वो बात मुझ तक मंसूब ना करना जो मैंने नहीं कही। अगर ऐसा हुआ और वो बात मेरी तरफ से ना हुई तो मैं दाहिने हाथ से पकड़ूंगा और रगे जान काट दूंगा। मुझे अल्लाह की कसम, अल्लाह पे पूरा यकीन है कि झूठे की अल्लाह ताला इशारा काट देता है। अगर किसी ने कहा है तो उसकी इशारा काटी जाएगी और हमें पता भी चल जाएगा। मैं कह रहा हूं मैं किसी का जिम्मेदार नहीं, न खुद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम किसी का जिम्मेदार नहीं है। नवीद भाई, जी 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 वसीम भाई, जी स्क्रीन जी वसीम भाई, आप बड़ी ही करें। करते हैं जनाब, एडी जल्दी स्क्रीन बड़ी करन दी किसने दावा किया है, पहले ये तो बताएं ना। चले ठीक है, अगर आप देखिए, यही हमारा दूसरों से इख्तलाफ होता है कि बातों के जवाब नहीं देते, बस स्क्रीन बड़ी कर दो, स्क्रीन बड़ी कर दो। ਤੁਸੀਂ ਬੰਦਾ भाई पहले ਦੱਸो ਗੱਲ बताओ तो खत्म। सही, दावा किया किसने है? मैं नहीं, ਤੁਸੀਂ ਨਾ आईडी ਲੈ छोड़ो ਲਓ, भाई, ਨਾ मैंने ये ਲੈ ਲਓ, पूछा है दावा किया किसने है। कोई ਤੁਸੀਂ ਨਾ काम, ਲਵੋ, ਸਿੱਧਾ ਨਾ ਲਵੋ। नाम लो। देखा ना, यही इन लोगों का मसला है, ना इनको कोई बात का पता, ना किसी चीज का पता, उठ के आगे जी के दावा कर दिया जी फलाने। किसने किया बताओ? हाँ तो भाई वो उसको पूछो तो सही, तो उसको तेरी कोई वही है, तुझे खुदा ने नबी कहा है? वो कहता है नहीं कहा, तो फिर हम उसको क्या कहें? नहीं, गुफ्तगू छोड़ देना, मेरी खुद उससे लाइव बात हो चुकी है। तो जब वो बंदे से पूछो कि आप नबीउल्लाह होने का दावा करते हो, कहता नहीं, तो फिर उसके साथ हम बहस क्या करें? लेकिन उन्होंने बाद में कह दिया ना, बात खत्म हो गई। हाँ तो एक गलती का अजाला में उन्होंने क्या बताया? चलें ठीक है, अगर आप फिर आपका फतवा हमारे ऊपर किस चीज का, फिर तो हम भाई भाई हो गए, फिर भाई भाई हो गए, फिर तो हमारा झगड़ा ही खत्म हो गया। लो जी माशाल्लाह, आज फिर हमारे ऊपर दो फतवा के हम भी मुसलमान हैं। हाँ, आप जिस बात के लिए आए हो आपको खुद भी नहीं पता। आप जिस बात, भाई मैं कह रहा हूं ना, वो एमएसआर बंदे का नाम आप ले रहे हो, ठीक है,
وہ خود کہتا ہے کہ میں نبی اللہ نہیں ہوں تو بات ختم ہو گئی. تو بھائی ٹھیک ہے، وہ جو بھی نام لے، جب تک وہ خود نہیں کہے گا کہ خدا نے اس کو نبی اللہ کہا ہے تو بات ختم ہو گئی. تو بھائی دیکھیں نا، پھر وہی بات کہ جب اس بندے سے میری لائیو گفتگو ہو چکی ہے، وہ تو کہتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی وجود ہی نہیں تھے. وہ کہتا ہے کہ وہ رسول جو محمد کہا گیا یہ صفت ہے. وہ کہتا ہے وہ آپ کو بھی مل سکتی ہے. وہ تو ظاہر صاحب آپ کو بھی محمد اور احمد ہی کہتا ہے. بھائی میرے، مجھے اس کا دعویٰ تو دکھاؤ، مجھے اس کا کوئی الہام تو دکھاؤ کہ اس کو خدا نے کہا ہے یا اس نے کہا ہے، پہلے پھر تو پتا چلے گا. رسول وہ بھلا کیا کہتا ہے؟ بات سن لو نا یار، ابھی بات سن لو. رسول وہ کہتا ہے کہ محمد ایک خصوصیت ہے، تو ظاہر صاحب وہ آپ کو بھی رسول کہتا ہے اور باقیوں کو بھی رسول ہی کہتا ہے. وہ کہتا ہے وہ آپ کے اندر بھی خصوصیت ہے. بھئی ہم کیوں سنیں جب ہماری اس سے لائیو بات ہو چکی ہے، ہمیں کو کنفیوژن ہو تو پھر ہم کوئی بات کریں. جو بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات کو جھٹلا دے، جو یہ کہے کہ محمد ایک صفت ہے، وہ کوئی شخص نہیں ہے، ٹھیک ہے، وہ کوئی ایسے نہیں ہے کہ جو مکہ میں پیدا، اس کے ساتھ ہماری کوئی بات نہیں ہے. پھر اچھا، آپ کے لیے یہ بات ہی کوئی نہیں ہے، یعنی کہ جو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات کو جھٹلا دے، جو محمد صلی اللہ علیہ وسلم کی ذات کو جھٹلا دے، آپ کے لیے وہ معنی ہی نہیں رکھتا کوئی بھی. بندے میں کوئی تو غیرت ہونی چاہیے یار. مخالفت میں اس حد تک نہیں گر جانا چاہیے انسان کو، مخالفت میں اس حد تک نہیں گر جانا چاہیے کہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات کو جھٹلائے، ٹھیک ہے، جو یہ کہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی وجود نہیں تھے، وہ ایک صفت تھے، تو آپ اس کی، اچھا کیا صفت ہے، وہ وجود نہیں تھے؟ ہاں، تو جو وجود کا انکار کرے تو اس کی بات ہم کیا سنیں، کیونکہ ہم تو کہتے ہیں کہ امتی ان کا بننا ہے. تو جو اس وجود کو ہی جھٹلا، دیکھو نا زاہد صاحب، بات سن لو. ابھی آپ بات نہیں نہ سنی، آپ نے ہر بات میں اگر ٹوکنا ہے نا تو پھر آپ کو جزاک اللہ ہے، ٹھیک ہے. ہمارا ادھر ایک منٹ بات سن لو نا، آپ پہلے ہمارا دعویٰ سن لو، پھر اس کا وہ دعویٰ دکھانا، ٹھیک ہے، تو پھر ہمارے آ کے بات کرنا. جو ہم بات کہتے ہیں، جو راشد بھائی بھی گھنٹے سے کہہ رہے ہیں، امتی نبی، کہ امتی تو آپ اس کے ہو سکتے ہیں جو شخص پہلے ایک وجود رکھتا ہو، ٹھیک ہے نا، آپ اس کی کامل اطاعت کے ذریعے سے بنتے ہیں. اور جو بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وجود کو ہی جھٹلا دے، وہ اس کا امتی کیسے ہو سکتا ہے؟ ہم کیسے اس کی بات مانیں؟ آپ مجھے بتا دیں. اس کے اندر آپ کوئی بات کر سکتے ہیں تو ٹھیک ہے، ورنہ جی بات سن لو، ہمیں اس کا کوئی فائدہ نہیں. یار دیکھو، جو بندہ ہاں جی، اس بندے کی بھی حالت یہی ہے، وہ بندہ آگے سے سیدھیاں گالیاں نکالتا ہے، ٹھیک ہے. لیکن جو آپ ہمارے لیے ایک حجت بنا رہے ہیں نا، حجت تو وہ ہمارے لیے وہی بنے گا جو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وجود کا اقرار کرے، ٹھیک ہے نا، پہلے ان کی مکمل کامل اطاعت تو کرے، اور اس کے بعد جا کے ہمیں کوئی آ کے اپنا دعویٰ بتائے یا اس کو پوچھا جائے. وہ بھی اسی طرح ہی کرتا ہے کہ جو بات اس سے پوچھی جائے بتاتا ہی نہیں. اس کو پوچھو کوئی وحی اور الہام ہوا ہے، وہ چپ رہتا آگے سے، ٹھیک ہے. اس کو پوچھو کوئی بتاؤ، کوئی دکھاؤ، پھر اس کو کہو کہ تمہیں کوئی ذہنی مسئلہ تو نہیں ہے، آگے سے گالیاں دینا شروع کر دیتا ہے کہ تہاڈی ماں دی، تہاڈی بہن دی. پھر جن کو وہ گالیاں دے گا آگے سے وہ سنے گا،
وہ پہلی دفعہ تھوڑی، اس کے ساتھ میری اپنی کئی دفعہ بات ہو چکی ہے. یار کل کی بات میں کہہ رہا ہوں نا کہ آپ ابھی اس کو لے آؤ، اس کو صرف ایک سوال کرو، آپ کو کوئی ذہنی مسئلہ تو نہیں ہے کہ جو آپ صرف اپنے آپ کو کہتے جا رہے ہو. ہاں تو بس ٹھیک ہے، ہم تو پہلے ہی کہتے ہیں ایسے بندے کو اوپر بٹھایا ہی نہ جائے. اب ظاہری سی بات ہے جو بٹھاتے ہیں وہ جو خود ذمہ دار ہیں، ہم کسی کے ذمہ دار تھوڑی ہیں ان کو بلا بلا. میں تو جب بھی آتا ہے میں اسے سوال کرتا ہوں کہ تمہارے پاس کوئی وحی اور الہام ہے یا نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وجود کو مانتے ہو؟ وہ انکار کرتا ہے، میں اس کو سیدھا سائڈ پہ نیچے اتار دیتا ہوں اگر میری ایکسس ہو. ہاں تو جو بندہ آگے سے بحث کرتا ہے تو وہ ٹھیک ہے، وہ خود اپنا ذمہ دار ہے، ہم اس کو کیا کہہ سکتے ہیں. دیکھیں ہمارے لیے وہ بندہ اگر آپ کو خود آ کے گالیاں دے تو ظاہر سی بات ہے ریبٹل میں اس کو بھی ملیں گی، سمپل سی بات ہے. چلے ٹھیک ہے یار، اگر اس ٹائم اس نے نہیں دی، اس کے بعد جب اس کی گالیاں آئیں گی، کیونکہ ہمارے لیے اس بندے کی حجت نہیں ہے، ہم اس کی ریکارڈنگیں پیش کرتے رہے، ٹھیک ہے. تو جو بندہ آگے سے گالیاں دے گا لائیو تو لائیو ہی کھائے گا پھر. ہاں تو وہ جب خود آ کے Hasim گالیاں bhai, دیتا ہے. we sorry to interrupt. We're getting derailed from our. We're doing tabligh here. We're not fighting. That's an individual case. That person, ہاں whoever جی، did that. So jazakallah, please. ویری گڈ. یہی میں بھی کہنے لگا تھا کہ وہ میں نے جو ہمارا فیصلہ تھا وہ آپ کو بتا دیا ہے کہ ہم تو قرآن کو دیکھتے ہیں، تو باقی انڈیویجول کو ہم لوگ اتنا فوکس نہیں کر رہے. یہاں پہ تو ہم قرآن کو دیکھ رہے ہیں. میری طرف سے آپ بھی دعویٰ کر کے کہہ دو کہ میں بھی نبی اللہ ہوں، تو میں کہوں گا ٹھیک ہے جی ظاہر صاحب میں آپ کی بھی اطاعت کرتا ہوں. دعویٰ کرو تو صحیح نا، دعویٰ کرو تو صحیح نا. تو بس یہی مسئلہ ہے نا. پھر یہ پھر فارغ کریں ان مسئلوں میں. ظاہر صاحب دیکھیں یہ دین ہے، یہ مذاق تو ہے کوئی نہیں. نہ میری آپ سے کوئی پرسنل کوئی، میرا اللہ کی قسم آپ میرے بھائی ہو، میرا اور آپ کا صرف عقائد کا ایشو ہے. اس کے علاوہ آپ مجھے کھانے پہ پلا سکتے ہو، میں آپ کو پلا سکتا ہوں، ٹھیک ہے. ہم لوگ پروفیشنلزم لوگ ہیں، ہم کوئی ایویں کوئی فضول تو لوگ ہے نہیں، کوئی نہیں. اور بڑا قیمتی ٹائم ہے جس کو قسم خدا کی ہم مینیج کر رہے ہیں. تو یہاں پہ صرف قرآن کی بات ہے اور کچھ بھی نہیں ہے. میں نے جو آپ کو فیصلہ تھا میرا ذاتی، آپ نے میرے سے مانگی تھی چیز، وہ میں نے آپ کو دے دی ہے. کہ کوئی بندہ کہے کل کو زاہد بھی کہہ دے گا تو میں کہوں گا ٹھیک ہے جی میرے اوپر آپ کی اطاعت واجب ہے، میں آپ کی اطاعت کروں گا. بس باقت ہوں، اللہ جانے تو اللہ تعالیٰ کام جانے. وہ بھائی جمبا صاحب بھی کہہ رہے ہیں تو میرا کوئی گل نہیں، نو ایشو. تو جمبا صاحب کا دعویٰ دکھائیں نا کہاں پہ کہا ہے انہوں نے. دعویٰ تو کرو نا، تسی دعویٰ تو بغیر ہی کہندے ہو کہ اطاعت ہو جائے تہاڈی. یارو وسیم صاحب پتہ نے نہیں کیا کتنے نہیں تو کیا. دکھاؤ نا، کامل جیسے ویڈیو لگا رہے تھے کامل لگاؤ جمبا صاحب کی کہ ہاں جی میں وسیم نبی بھائی وہ پاک صلی اللہ علیہ وسلم کی کامل اطاعت کیا میں ہے؟ نبی بناؤ. کامل پہ وہ ہوں گے تو پھر وہ نبوت کا دعویٰ کریں، وہ کامل ہو. کامل کیا ہے مطلب؟ کس سے کیا شاہ صاحب سوال تو پورا کر لیتے. سر آپ بات کر رہے تھے کہ وہ نبی جو بھی وہ دعویٰ کر رہا ہے نا، وہ کوئی بھی نیا آنے والا، تو وہ پہلے اس کا اپنا کامل ایمان یا کامل اطاعت ہو تو پھر وہ کرے. یعنی یہ آپ طے کریں گے کہ وہ کامل اطاعت ہے اس کی کہ نہیں ہوگی، یا اللہ کرے گا؟ کون اطاعت کامل طے کرے گا؟ اپنا شاہ صاحب سب کو نظر بھی تو آتا ہے نا. میری اس بندے کے بارے میں بات یہ تھی کہ وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وجود کا انکاری ہے، ٹھیک ہے. اس سے پوچھا جائے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آج سے تقریباً 1450 سال پہلے مکہ میں پیدا ہوئے اور ان کے والد کا نام یہ اور قرآن صرف ان پہ نازل ہوا ہے، وہ کہے گا نہیں. تو پھر جو بندہ اس چیز کا انکاری ہو جائے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی کامل اطاعت، وہ جو نبی کے وجود کا انکاری ہو گیا تو ان کی کامل اطاعت میں وہ کیسے بن سکتا ہے پھر؟ یہ سوال تھا میرا ان سے، یہ ہاں نہیں تھا. ٹھیک ہے، آپ کی بات ٹھیک ہے، صحیح. میں سوری میں نے وہ آپ کی پوری بات سنی نہیں تھی پہلے.
भाई इतनी अतात की होती तो पहली खिलाफत भी मिलती उनको, नबूवत तो फिर बड़ी दूर चली जाती है। ज्यादा अतात हजरत अबू बकर ने की थी। नहीं आप एग्री, नहीं शादी नहीं को छोड़ मैं दें, आप एग्री मैं हैं तो कि नहीं है? भाईजान शादी एक मिनट जरा नहीं ठहरिएगा। मैं बताता हूँ ये शादी ये जो आपको ना ये बात आपको की, जान मैं के इनके इस्तेमाल कर रहे हैं। एग्री हूँ। हाँ जी शाह जी एक मिनट जरा ठहरिएगा आप। ਤੁਸੀਂ मेरा ਛੱਡ तो ਦਿਓ क्या ਸ਼ਾਦੀ ਨੂੰ। हाँ जी हाँ नहीं जी नहीं नहीं वो आप बात करूँ मैं एग्री हैं कि नहीं नॉर्मल। मेरी बात से कि हजरत अबू बकर ने ज्यादा अतात की तो उनको खिलाफत पहले मिली, क्यों जनाब? आप मुझसे पूछ रहे हैं? नहीं मैं उनसे मुझसे पूछ रहा पूछ जाहिद रहे हैं? साहब से। ज्यादा अतात मैंने आपका सवाल का जवाब ही दिया है। जाहिर जितनी फंस अतात गया। जिसने की उस हिसाब से उसको मिल गया। हजरत जाहिर अबू फंस बकर ने गया। ज्यादा अतात की, खिलाफत पहली उनको मिली। इसीलिए तो शादी की तरफ बॉल फेंकी है इसने। हाँ जी इसीलिए शादी की तरफ बॉल फेंक दी थी। अच्छा आप मुझे ये बताएं कि हजरत अबू बकर ज्यादा इसके मिजदाक थे या हजरत अली ज्यादा मिजदाक थे फिर अतात के जरिए? नहीं ज्यादा कौन थे, ज्यादा कौन थे? सब तो थे, ज्यादा कौन थे? लेकिन ज्यादा किसने की, ज्यादा किसने की? यानी ये कि अब मुझे ना देखें, अब आप ये क्वेश्चन जो कर रहे हैं ना वसीम भाई, इसमें मैं मजबूर हो जाऊंगा ना। मैं मेरी यार डेडलाइन तो शाह जी मीरल 2 मोमिनीन मिनट अलैहि तुसी मजबूर सलाम है। ना मैं हो। तो भाई शाह आपकी जी ये बात तादा को नहीं एग्री है। नहीं करता ना। शाह जी आपका शाह सवाल जी ही एक नहीं है। मिनट यार। देखें बनु सकीफा के फैसले को आप अल्लाह के फैसले से कर रहे हैं। नहीं यार ओ यार शाह जी 2 मिनट ताड़ी मजबूरी किते रोक नहीं सकती। अच्छा यानी कि हाँ आप ये कहते हैं कि हजरत अबू बकर से कम की उन्होंने? नहीं तो उनको तो पहली खिलाफत नहीं मिली भाई। यार वो जिसने ज्यादा अतात की हमारी नजर में उनका पहली खिलाफत क्वेश्चन भी वसीम उसको भाई मिली। जो है वो कहते हैं कि आप हजरत अबू बकर कोई मान लें। एक मिनट भाई एक मिनट। वो कहते हैं आप हजरत अबू बकर कोई मान लें, उन्होंने ज्यादा अतात किया, लेकिन ये बताएं उनको नबूवत मिली फिर? ये कह रहे हैं वो। हाँ तो फिर जो खुदा ताला ने जो चाहा उनको दे दिया, ठीक है, सदीकियत तो उनको मिली ना। मुझे वो दिखाएं, वो जंबा साहब के अल्फाज दिखाएं जरा। नहीं बंदा छोड़े, जंबा साहब खुद जिंदा मौजूद है, उसके अल्फाज नहीं दिखाने, उसकी किताब दिखाएं, उसके अल्फाज दिखाएं। बुलाओ वसीला दा जो बंदा ही है वो बुलाओ, बंदा बुलाओ। हाँ जी बुलाओ ना। जंबा साहब को कहो कि पहले तो अपने वही और इल्हाम शाया करे ना, कहाँ पे है उसके? जरूरत ही नहीं तो ना। भाई मैंने तो आपको कहा है कि हमारे नजदीक हजरत अबू बकर सदीक रजी अल्लाह ताला अन्हु बात ही नहीं। वो ज्यादा इस चीज के वो थे। ठीक है आपने तो सिर्फ हजरत अली का नाम लिया ना, तो हमने तो बताया कि हजरत अबू बकर सदीक रजी अल्लाह ताला अन्हु वो ज्यादा इसके हकदार थे, तो अल्लाह ताला ने उनको भी खिलाफत दी, उनको भी खिलाफत दी। हाँ जी हाँ वो पीछे से उन हाँ जी लेकिन ये बात अहले तशरीह के मुखालिफ जाती है। हाँ अली तुम्हें मुझसे वही निस्बत है जो मूसा को हारून से थी, मगर मेरे बाद कोई नबी नहीं है। ये हाँ कह रहे हैं आप। लेकिन ये बात शाह जी ये बात आपके मुखालिफ जाती है, आपको पता है, क्योंकि ये वो बता रहे हैं कि मेरे बाद इसका इनकार तो नहीं ना कर सकते, भाਵੇਂ ਸਾਡੇ खिलाफ ही जाए। ओ नहीं ये बात तो हम भी मानते हैं, लेकिन आप इमाम का दर्जा ज्यादा मानते हैं, तो नबूवत आप कहते हैं शाही कोई नहीं। नहीं ठीक है कोई नहीं इमाम मानते, यानी कोई कि नहीं मानते उनको हाँ जी ਉਹ ਛੱਡੋ इमाम आप नबूवत ਦੇ कहते ਹੁਕਮ ਤੇ हैं ਇਮਾਮਤ ਹੈ। हाँ जी ਓਏ ਅੱਲਾ ਵਾਲਿਓ ਨਬੂਵਤ ਦੇ ਹੁਕਮ ਤੇ ਇਮਾਮਤ ਹੈ, ਜ਼ੁਰੀਅਤ ਨਬੂਵਤ ਦੇ ਵਿੱਚ ਇਮਾਮਤ ਹੈ, ਕੀ ਹੋ ਗਿਆ ਜੇ? लेकिन क्या हजरत अली का दर्जा हजरत मूसा या हजरत ईसा से ज्यादा है कि कम है? नहीं देखो ना, एक दर्जा पहले ही इतना ज्यादा है, तो फिर छोटे दर्जे बताने का मुझे मकसद नहीं समझ आता।
نہیں یہ بات تو اہل تشیع کے مخالف جاتی ہے کہ اتنا بڑا درجہ پہلے ہی ہے. بھئی نبوت کا بتانے کا تو پھر رہتا ہی کچھ نہیں. جب پہلے ہی اتنا امامت کا اتنا بڑا درجہ دے دیا, پھر چھوٹا بتانے کا مقصد ہے کہ آپ امام جو ہے وہ نبی سے چھوٹا ہے. ٹھیک ہے, جو چیز بتائی جاتی ہے نا کہ تم یہ نہیں ہو, تو پھر اس کا مطلب اس سے وہ چھوٹا ہی ہے. ہاں جی, ہاں جی, کریں. یہ ٹاپک اس لیے نہیں, یہ ٹاپک نہیں ہے. ہاں ہاں, تو بھائی دیکھیں نا, اب یہ خدا تعالیٰ کی دین ہے بھائی, ہماری دین تو نہیں ہے کہ ہم کہیں کہ ہاں بھی دینی تھی. ان کو تو پہلی خلافت نہیں ملی. ٹھیک ہے, آپ لوگ بے شک جتنا مرضی ان کو افضل بنائیں, اللہ کے نبی نے اس کے بعد جس کو اللہ نے چاہا, جو زیادہ متقی پرہیزگار صدیق دیکھا, اللہ نے پہلی خلافت دے دی ان کو, اور حضرت علی کو ان کو متحد کر دیا. بھئی یہ تو دیکھیں اللہ تعالیٰ کے مکس کر کام ہیں, دیتے ہیں. ہم اللہ کے کاموں کو نہیں کر سکتے کہ یہ یہ آپ کیوں کیا, یہ کیوں کیا. نا انصاف ہے آپ کا. یہ تو بھائی وہ ان کے اندر انہوں نے بیعت نہیں کی ان کی. السلام علیکم ورحمۃ اللہ. جی سوری, اور بھی جی سمجھ السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. جیسی بھائی کیسے ہیں آپ؟ اللہ کا بہت فضل. آپ سنائیں, سب دوست بھائی سب ٹھیک ٹھاک الحمدللہ ہیں؟ ٹھیک ٹھاک. کیسی صحت جزی ہے کی؟ شکر اللہ, الحمدللہ گوئنگ گڈ گوئنگ گڈ. ویسے نا ایک مجھے جیسی بھائی معذر کے ساتھ میں جی جی روک رہا بسم ہوں, اللہ, آپ جاری ایک رکھیں. چیز کا مجھے ہوتا ہے کہ جب بات آتی ہے نا نمبر 1 ہونے کی, تو اہل تشیع کے لحاظ سے وہ کہتے ہیں کہ علی دا پہلا نمبر. ان کی یہ غیرت گوارا نہیں کرتی کہ آخری نمبر دیں کہ خلافت آخرت پہ ملی ہے, آخر پہ ملی ہے ان کو. وہ کہتے نہیں جی ہم نے پہلا نمبر دینا ہے. لیکن جب نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بات آتی ہے تو اہل تشیع کہتے ہیں کہ ان کا آخری نمبر. تو یہ پھر بات جو ہے دل کو چبھتی ہے کہ یار پھر وہاں پہ وہ کیوں ان کو آخری اس طرح سے بناتے ہیں. پھر حضرت علی کو وہاں پہ بھی آخری مانو, پھر بات آپ کی ملے گی. ورنہ جو ہے نا یہ چیزیں صحیح نہیں ہیں, مجھے نہیں یہ چیز پسند. کریں بات. یہ ابھی جو دوست مثال دے رہے تھے نا حضرت علی کرم اللہ وجہہ کی, جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نسبت دی, وہ نسبت یہ تھی کہ حضرت موسیٰ علیہ السلام نے خود اللہ تعالیٰ سے التجا کی تھی کہ مجھے ایک ساتھی عطا فرما, تو اللہ تعالیٰ نے حضرت ہارون کو نبوت عطا کی تھی. اس بات پر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی کرم اللہ وجہہ کو وضاحت فرمائی ہے کہ آپ کو مجھ سے وہی نسبت ہے جو ہارون علیہ السلام کو حضرت موسیٰ علیہ السلام سے تھی, لیکن میرے ہوتے ہوئے نبوت کی ضرورت نہیں ہے, میں کافی ہوں. تو میرے بعد جب میں ابھی غزوہ پر جا رہا ہوں, میرے واپس آنے تک یہ ایک وقتی فیصلہ, وقتی ایک بات ہو رہی تھی ایک موقع محل کے مطابق, لیکن اس کو چسپاں کر دینا تمام ادوار پر یہ زیادتی ہے, اور یہ زیادتی ہوئی ہے. یہ اس لیے ثابت ہوتا ہے کہ ایک دوسری حدیث میں نبی کریم صلی اللہ علیہ وسلم ہی ختم نبوت کی وضاحت بیان فرما رہے ہیں کہ خاتم النبیین کا اصل مطلب کیا ہے. کیونکہ ہم نے چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے دین سیکھنا ہے, نہ کہ ایرے گہرے نتھو خیرے سے, تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ میں تو اس وقت بھی خاتم النبیین تھا جب آدم اپنی ابھی آٹے مٹی اور پانی کے مراحل میں تھا, ابھی اس کا وجود بھی نہیں تھا بنا. تو اگر ختم نبوت کا مطلب, خاتم النبیین کا مطلب ختم مان لیا جائے کہ بالکل ہی ختم, تو نبوت تو سرے سے چلی ہی نہیں. پھر تو نعوذ باللہ علی ذالک 1,24,000 پیغمبروں کا بھی انکار ہو جائے گا. کیونکہ حضرت آدم سے پہلے وہ کہتے ہیں نا کہ دنیا بننے سے پہلے ہی نبوت ختم ہو گئی تھی, نبوت تو پھر چلی ہی نہیں اگر خاتم النبیین کا مطلب نبوت ختم ہونا لیں. تو اگر آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بات کرنی ہے تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کی تمام باتوں کو لے کر چلیں نا. آپ اگر پارشلی لے کر چلیں گے تو وہ تو پھر سیدھی سیدھی سی آتی ہے. تو یہ بڑی واضح اور قطعی بات ہے, اس میں کوئی شک و شبہ نہیں ہے کہ وہ ایک وقتی بات کر رہے تھے, اور اسی لیے انہوں نے وضاحت کر دی کہ حضرت علی کرم اللہ وجہہ کو کہ آپ کو میرے سے یہ نسبت ہے, لیکن حضرت ہارون چونکہ نبی بھی تھے لیکن آپ نبی نہیں ہوں گے میری غیر موجودگی میں, یہ جب میں ابھی جا رہا ہوں غزوہ پہ میرے آنے تک.
کیونکہ آپ ان کو اپنا نائب بنا کے جا رہے تھے، پیچھے جو بچے تھے، بوڑھے تھے، سب کی نگرانی کے لیے۔ یہ ہے اصل اس کی حقیقت۔ لیکن اس چیز کو لے کے ایسا واویلا مچا ہے کہ دجیاں دھیڑ دیاں بغیر کے دین کے سارے سسٹم کا ستیہ ناش کر دیے، اور وہ بھی صرف ایک مقصد کی خاطر کہ نبوت سے نعوذ باللہ اللہ ذالک جان چھڑانے کے لیے۔ تو نبوت تو میرے بھائی فیض ہے، رحمت ہے۔ یہ کیسے ممکن ہے کہ رحمت للعالمین جیسی عظیم و شان ہستی ہوں اور آ کے رحمت کا ہی دروازہ بند کر دیں؟ بالکل عقل کے برخلاف ہے یہ بات، اور حقیقت کے بھی۔ جی، اس کی وجہ ہے، میں عرض کرتا ہوں، اس کے معیار ہیں میرے محترم۔ قرآن کریم میں معیار بیان ہوئے ہیں، اسٹینڈرڈ ہوتا ہے نا، ہر چیز کے پروٹوکولز ہیں۔ تو قرآن کریم اتنی عظیم و شان کتاب ہے تو نبوت کے بھی پروٹوکولز ہیں۔ قرآن کریم میں اللہ تعالیٰ فرماتا ہے کہ جب میں اپنے کسی پیارے کو بھیجتا ہوں تو اس کی سچائی کے ثبوت کے طور پہ اسے کیا دے کے بھیجتا ہوں؟ نشانیاں، نشان دے کے بھیجتا ہوں۔ حضرت مرزا صاحب نے جب آئے تو نشان دکھائے، اور پھر دوسرا معیار یہ بیان فرمایا کہ اس کی ماضی کی زندگی، کہ ماموریت سے پہلے کی زندگی کو دیکھا جائے گا کہ اس کا معیار کیا تھا۔ اس سے پہلے لوگ اس کے کلمے پڑھتے ہوں گے، ٹھیک، اور لیکن جیسے ہی وہ دعویٰ کرے گا تو سب اس پر اس کے برخلاف ہو جائیں گے، اور یہی مرزا صاحب کی زندگی سے ثابت ہے۔ تو یہی تو قرآن کریم میں اللہ تعالیٰ نے معیار بیان فرمائے ہیں۔ اور تیسرا معیار یہ ہے کہ جھوٹے کی شرح کاٹی جاتی ہے، سورہ حاقہ آیت 45، اور سچے کو اللہ تعالیٰ فروغ دیتا ہے۔ یہ میرے پیارے محترم نشان، پھر ماضی، اور پھر ترقی، تین معیار ہیں بنیادی۔ تو پہلی بات تو یہ ہے کہ جو دوست دعویٰ کریں وہ اپنی اللہ تعالیٰ کے نشان بھی تو کوئی دکھائیں نا۔ کیا نشان ہے ان کے پاس؟ ثبوت بھی تو، ثابت بھی تو کرنا ہے۔ دعویٰ تو خالی نہیں چلے گا، تھیوری کے بعد لا بننے کے لیے اس کو، ہائپوتھیسس کو، جی، اس کو پروو کرنا ہوتا ہے میری جان۔ جی جی، بالکل، بہت پیاری بات، اللہ آپ کا بھلا کرے۔ بالکل دکھا سکتے ہیں، بالکل دکھا سکتے ہیں میرے پیارے محترم۔ ہمارے پیارے پاک نبی محمد عربی، نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ارشاد پاک حضرت امام باقر رحمۃ اللہ علیہ سے مروی ہے۔ آپ فرماتے ہیں انا یقیناً لمہدینا، ہمارے مہدی کے لیے آیاتین، دو نشان مقدر ہیں۔ لن تکونا، کبھی ایسا نہیں ہوا کہ کسی مامور من اللہ کے لیے جب سے یہ دنیا بنی ہے وہ دو نشان ظاہر ہوئے ہوں۔ اور وہ نشان کیا تھے؟ کہ رمضان کا ایک ایسا مہینہ آئے گا جس میں چاند کے گرہن کی تاریخوں میں سے پہلی اور سورج کے گرہن کی تاریخوں میں سے درمیانی کو سورج کو گرہن لگے گا، اور یہ دونوں نشان بیک وقت ایک ہی رمضان کے مہینے میں ہوں گے۔ اور اس وقت ہمارا مہدی چونکہ دعوے دار پہلے موجود ہوگا، اور اس کے بعد یہ نشان ظاہر ہوگا اس کی صداقت کے لیے۔ تو جب یہ نشان دعوے دار کی موجودگی میں ظاہر ہو تو یہ اس بات پر دلالت ہوگی کہ وہ دعوے دار سچ ہے۔ 1899 1889 23 مارچ کو مرزا صاحب نے، حضرت مسیح موعود علیہ السلام نے جب جماعت کی بنیاد رکھی تو 1891 میں تمام علماء نے مل کر یہ حدیث مبارکہ پیش کی، تقاضا کی کہ آپ بتائیں کہ یہ حدیث تو آپ کے حق میں پوری نہیں، ہم کیسے مان لیں؟ اب یہ فرمان ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا، مرزا صاحب کا کوئی اس پہ رتی برابر بھی کوئی تعلق نہیں۔ اور مرزا صاحب کہنے لگے کہ ہاں ٹھیک ہے، یہ میرے پیارے آقا کے الفاظ ہیں، تو میں دعا کر سکتا ہوں اپنے رب کے آگے کہ جس نے مجھے بھیجا وہ نشان بھی دے۔ تو خدا تعالیٰ نے 3 سال کی صبر آزمائش کے بعد آپ علیہ السلام کے حق میں 1894 کو منوان ہمارے پیارے پاک نبی محمد عربی نبی صلی اللہ علیہ وسلم کے فرمودات کی عین روشنی میں یہ نشان پورا کیا۔ آپ جا کے تاریخ پڑھیں، 1894 کا رمضان چاند گرہن ہوا۔ جی جی، ٹھیک ہے، اچھا، مجھے صرف یہ بات بتائیں کہ حضرت امام باقر رحمۃ اللہ علیہ سے دار قطنی کی یہ حدیث ہے جو میں نے آپ کے سامنے بھی پڑھ کے بتائی ہے، ابھی آپ کہتے ہیں تو میں دوبارہ پڑھ دیتا ہوں۔ ادھر آپ کے سامنے بھی ساری پڑھ تو دی ہے میں نے۔ جی جی، نشان مانگا نا آپ نے۔
हम्म, देखें ना। हम्म, अच्छा, ये तहरीर ज़रा लगाएं ना सामने, अभी पता लग जाता है। ये तो नामुमकिन है कि मिर्ज़ा साहब ये कहें कि सब गलत हैं। ये तो बात ही गलत कर रहे हैं आप। तहरीर लगाएं। जी जितेंद्र राशिद जी भाई। ये लगाते हैं तब तक जी, जैसी भाई अस्सलाम वालेकुम और आप वालेकुम अस्सलाम अस्सलाम रहमतुल्लाह। वालेकुम, मीठे मीठे बस भाई प्यारे अस्सलाम प्यारे वालेकुम, नवीद भाई, एवरीवन कैसे अस्सलाम हैं? वालेकुम। अल्हम्दुलिल्लाह जज भाई बेहतरीन। मैं चाहता था कि शाह साहब इधर आपकी ये बात लाजमी सुनते, लेकिन ड्यू टू किसी वजह से उन्हें जाना पड़ा। अच्छा, और खैर। मैं जज भाई इंशाअल्लाह ताला बहुत जल्द आपको एक माशाल्लाह अपने प्यारे भाई की तरफ से खुशखबरी भी दूंगा इंशाअल्लाह ताला। माशाल्लाह, माशाल्लाह, ये भी मैं माशाल्लाह, आपको आपकी आमद पे खुशखबरी दूंगा। माशाल्लाह, ला कुव्वता इल्ला बिल्लाह। तो बाकी आपकी बात बड़ी प्यारी जा रही है जाहिद साहब, बड़े प्यारे हमारे भाई हैं। तो नहीं, आप भी माशाल्लाह, जो जो मैं ये अपनी कहते बात हैं ना उस तरह से ज़रा कोऑपरेट करें, तो आपको बात करने का मज़ा आएगा इंशाल्लाह। बिल्कुल ऐसा ही है। हम तो हाजिर हैं नवीद भाई। हमारा तो मकसद यही है कि अपने प्यारे दोस्तों तक, भाइयों तक पैगाम हक पहुँचे। और सबसे रिक्वेस्ट है कि ब्रॉड को जो जाहिद है वो शेयर जी, कर दें, डबल टैप भी काइंडली करते रहें ताकि ब्रॉड भी बेहतरीन चलती रहे। वालेकुम सलाम आमीन। वरहमतुल्लाहि वबरकातुहू सबको। जी, जाहिद भाई आपकी खिदमत में ना एक दरख्वास्त है मेरी। अगर तो एतराज़ बाय एतराज़ बराए एतराज़ का सिलसिला करना है, तो आई एम नॉट द राइट पर्सन टू टॉक विद। मेरा मकसद सिर्फ़ और सिर्फ़ ना हक बयान करना होता है, एक हद तक। जब दोस्त आगे से क्रॉस क्वेश्चनिंग करते हैं ना, कि मिर्ज़ा साहब ने तो ये कहा, मिर्ज़ा साहब ने, तो हज़रत मसीह इस्लाम की तहरीरात में ना बहुत हिकमतें हैं, ठीक है? क्योंकि आपका पाला पड़ा था तमाम मज़ाहिब से बैक वक़्त, और आपने सबको जवाब दिए हुए हैं। उनमें अपने भी और गैर सारे शामिल हैं। आप अलैहिस्सलातो वस्सलाम का सबसे बड़ा चैलेंज इस दौर में यही था कि किसी नबी को इस तरह बैक वक़्त तमाम मज़ाहिब को फेस करने की नहीं हुई, जैसे कि आपने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की नुमाइंदगी में ये सारा बेड़ा उठाया था, और आन वसल्लम की नामूस के लिए उठाया था। क्योंकि उधर से यहूद को, ईसाई, बुद्ध मत, सब आन वसल्लम पर कीचड़ उछाल रहे थे। ख़ास तौर पे ये अहरार और ये वो लोग, सॉरी वो क्या इनका नाम है, दूसरे मज़ाहिब के भी हैं, तो मैं हिंदू वगैरह। तो मेरी आपकी खिदमत सिर्फ ये दरख्वास्त है कि हज़रत मसीह इस्लाम की तहरीरात को पढ़ते हुए बहुत एहतियात बरतें बराह करम। और वैसे भी जैजी भाई इसमें बात सीधी सीधी सी ये है कि हजरत मसीह मौद इस्लाम तो वो दूसरे वजूद के इंकारी हैं, जिसको ये अहले मोहम्मद जाहिद जमील साहब उनको मानते हैं कि वो गार में बल्कि है। हज़रत मसीह इस्लाम को मान के बड़ी हाँ, आजमाइशें पढ़नी है। हाँ गार में है, और वो मुसलमान कहते हैं कि अभी वो पैदा होने हैं। तो जमात तो उस वजूद के वो कहती है कि हाँ भाई वो कौन सा है। तो ये जो बातें पेश करते हैं, क्योंकि हज़रत मसीह इस्लाम का तो दावा खुद ही है कि मैं ही मसीह इब्ने मरियम हूँ और मैं ही इमामुल महदी हूँ। पहले उनकी पहले दावत तो सुन लेना, उनकी बात तो सुन लें, कि पहले उनकी दावत सुन लें। हाँ तो सॉरी, आपकी आवाज़ इधर मुझे कोई भी आवाज़ नहीं उसमें आई। निशानी की बात हो रही है, पैदाइश की बात तो हो नहीं रही। सॉरी, आप जारी रखें। उसमें इमाम महदी का कहा जा रहा है कि कहाँ उसकी पैदाइश होगी, उसमें सिर्फ इमाम महदी का निशान बताया गया बस। वही जो मसीह इब्ने मरियम और इमामन महदीयन है। पूरा पूरा अच्छा, पढ़े, एक मिनट, मजरू इसको और सारा पढ़े, मखदूश का मतलब पता है सारा आपको? पढ़े ना इसको जरा। जी बिल्कुल। अस्सलाम वालेकुम।
हेलो इसको पढ़ते जाएं, जाहिद जमीर साहब, इसको पढ़ते जाएं, फिर शर्मिंदगी होगी बात के आपको, तो शर्मिंदगी से बेहतर है कि खुद पढ़ दें, इसको पढ़ते जाएं आगे। मसला ये है कि आपने, बात सुने, इतनी देर आपको हो गई है, पता नहीं कितनी आपकी उम्र हो गई, अल्लाह ताला लंबी करे, और जब तक आपने कब्र में नहीं जाना, आपने ये सीखना है कि जब कादियानी ये दलील देंगे उसको आगे से मैंने ये जवाब देना है। दीन नहीं सीखना, कुरान करीम नहीं पढ़ना। आप खुदा की कसम उठा खाएं, आपने कुरान करीम पढ़ा है कभी? कभी हदीस पढ़ी है आपने? सीरत आपने पढ़ी है कभी? पढ़ी होती तो आपके पास दलाइल होते अपने अकायद के, आपके पास अपने अकीदे की कोई दलील नहीं है, आप सिर्फ रद्द कादियानियत करने के लिए आते हैं, समझे हैं? अगर मैं आपको मिर्ज़ा साहब अलैहिस्सलाम की तहरीर से दिखा दूं कि ये हदीस सही है और हुजूर इसका मिस्दाक है, अपने आप करार देते हैं, तो आप बैत करने को तैयार हैं? हाँ, ये बात है। तो फिर इसलिए पहले पूछना चाहिए था जैजी भाई को कि तुमने मानना भी है किसी को कि नहीं, क्योंकि तुम तो सिर्फ तजाद ढूंढने आए हो। अब सुनिए तजाद की बात। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, इसका जवाब आपके बड़े भी आज तक नहीं दे सके। अगर जवाब है, क़यामत तक टाइम है। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्लिम शरीफ की हदीस में फरमाते हैं, रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्लिम शरीफ की हदीस में फरमाते हैं कि मुझे मूसा पर फजीलत मत दो। एक शख्स आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास आया, उसने कहा आप खैरुल बरिया हैं। खैरुल बरिया का मतलब है इंसानों में से सबसे अफजल आप हैं। अभी उसकी बात मुकम्मल नहीं हुई। आमतौर पर रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बात पूरी करने देते थे। अभी उसकी बात मुकम्मल नहीं हुई, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ज़ा का इब्राहीम हो, इब्राहीम है जो इंसानों में से सबसे अफजल तरीन इंसान है। उसी मुस्लिम की हदीस में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे हैं मुझे अल्लाह ताला ने बाकी अंबिया पर 6 वजूहात की बुनियाद पर फजीलत बख्शी है। क़यामत तक टाइम है, इसका जवाब लेके आना है। जब इसका जवाब आ जाएगा तो फिर मैं आपको मिर्ज़ा साहब के जो आप जिसको आप तजाद कह रहे हैं, मैं तो तजाद मानते नहीं हूँ, ना मैं रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के कलाम में तजाद मानता हूँ, ना मैं कुरान करीम में तजाद मानता हूँ, ना मैं हज़रत मसीह पाक अलैहिस्सलाम के कलाम में तजाद मानता हूँ। अगर हज़रत मसीह अलैहिस्सलाम के पाक अलैहिस्सलाम के कलाम में तजाद है तो कुरान करीम में भी तजाद है, हदीस में भी तजाद है। एक मिसाल आपको दे दी है, देग का एक दाना आपको मैंने चेक करा दिया है। इसका जवाब लेकर आए, टाइम है क़यामत तक। जब इसका जवाब ले आएंगे उसके बाद आपसे अगली बात होगी। नबियों के ऊपर जाके जा रहे हैं, तरबियत की है, जिसने तुम्हें कहा है कि दिन रात रद्द का देन करनी है, चाहे इस्लाम का कुछ भी ना बचे। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर इतराज बढ़ता है, बेशक पड़े, हदीस में इख्तलाफ दिखाई दे रहा है, बेशक दिखाई दे, तुमने जाके रद्द का देन करनी है। तो कज़ाब और दज्जाल तुम्हारा बाप है जिसने तुम्हें ये तरबियत दी है कि जाके दूसरों के बुजुर्गों को कज़ाब और दज्जाल जाके कहो, समझे हो? करें बात, अब काफ़ी हो गई है। मेरा नहीं हाल, इसके बाद इसको लेने की ज़रूरत है, आपने इसकी ज़ुबान देख ही ली है। तो ये आप ज़ुबान सुनना चाहते थे, वो आपके सामने आ गई है, तो यही सामने लाना मकसद था। बिल्कुल सही कहा आपने राठौर भाई। लेने की आपको अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। राठौर भाई कैसे हैं? कैसे हैं जैसी भाई? ठीक है, अल्लाह की बड़ी रहमत अल्लाह की। बहरहाल ये बाकी आपकी बात ठीक है। आप जैसे मैं माफी चाहता हूँ, बिल्कुल ठीक किया आपने, लेकिन आप ना असल में ना शराफत के साथ बात कर रहे थे। कुछ बंदे ऐसे हैं जिन्होंने अपने जिंदगी का मकसद ये बनाया कि हमारी दिहाड़ लगे या ना लगे, हम अपने बच्चों को रात को खाना खिलाएं या ना खिलाएं, रद्द का देना हमें जरूर करके आनी है। जिस दिन ये ना करें, आप यकीन जाने इनको नींद नहीं पड़ती, इसलिए इन्होंने इनकी जिंदगी की वजह है, इनकी ऑक्सीजन है रद्द का देनियत। रद्द का देनियत करे बगैर ही रात को सो नहीं सकते, रात को ख्वाबों में भी इनको मिर्ज़ा साहब अलैहिस्सलाम आते हैं, समझे? तो ये इनकी मजबूरी है और ये तो खाद का काम कर रहे हैं। अब जिसने सुना है उसके पास भी क़यामत तक का टाइम है। जितने ख़त्म नबूवत के मुजाहिद हैं, आज तक इसका जवाब कोई नहीं है, और मैं आपको ये ऑनलाइन ये बात कह रहा हूँ, सारे इसको सुन रहे हैं। क़यामत तक टाइम है, इसका जवाब दें कि मुस्लिम की हदीस में रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बात फरमा रहे हैं और मुस्लिम की हदीस में रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम उसके खिलाफ बात फरमा रहे हैं। इसका जवाब अगर है तो क़यामत तक टाइम है, वो आगे जब देंगे तो फिर मिर्ज़ा साहब की तहरीरात का जवाब आपको खुद ही दे देंगे हम। जी अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाह। मरवान भाई कैसे हैं? अल्लाह का फजल करम। जाहिर ये बस जैदी भाई आपके दिल में। हाय, अच्छा
اللہ خیر و برکت فرمائے. یقیناً آپ سب بھائی میرے دل میں ہیں. بالکل ٹھیک فرمایا. اور راٹھور اچھا بھائی ہمارے یہ جو سینئر ہیں. اعتراض کر رہے تھے، جی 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 بولے. جی میں بس یہ عرض کرنی تھی، نہیں سینئر نہیں بولے اپنا بولے جدید بھائی. راٹھور بھائی ہمارے ماشاءاللہ سینئر ہیں، اور میں بزرگ ہیں، ان سے سینئر نہیں بہت ہیں، کچھ بزرگ سیکھتا ہیں. ہوں. جی ہمارے بزرگ شخصیت ہیں، اور اسی طرح ہاں وسیم بھائی اور راشد بھائی ماشاءاللہ. تو ہم بہت کچھ سیکھتے ہیں، اور میں آج یہ نئی چیز راٹھور بھائی سے بھی سیکھی ہے. تو یہ سیکھنے کا سلسلہ ہمیشہ چلتا رہے گا. لیکن اس کے ساتھ ساتھ جو قابل ذکر بات ہے اور جس سے ہمارے ایمانوں کو تقویت ملتی ہے، وہ یہ ہے کہ دیکھیں حضرت مسیح موعود علیہ السلام تن تنہا اس بیابان بستی میں اتنے بڑے دشمنوں کا نڈر ہو کے تن تنہا ہو کے مقابلہ کر رہے تھے، اور آج بھی یہ سب یکجاں ہیں. اور آج آ کے ہمیں صرف اتنا ہی کہتے ہیں کہ صرف اس ایک بندے کو چھوڑ دو، جس اور مرضی کو اختیار کر لو، یعنی کہ دہریے بے شک ہو جاؤ، ہمیں کوئی فرق نہیں پڑتا، لیکن بس مرزا صاحب کو چھوڑ دو. یہ سب سے بڑی حضرت مسیح موعود علیہ السلام کی سچائی کی دلیل ہے. اور یہی کفار کہا کرتے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو کہ آپ خدا کا نام لینا چھوڑ دو، باقی جو چاہے کہو گے ہم آپ کی ماننے کے لیے تیار ہیں. اور یہی نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سچائی کی ثبوت تھے بات. یہ ہے ہمارے پیارے عظیم الشان حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام کی سچائی کی سب سے بڑی دلیل. اللہ ماشاءاللہ ماشاءاللہ لا قوت الا باللہ. ماشاءاللہ بہت خوب راٹھور بھائی، مزہ آ گیا. جی اچھا مروان بھائی بسم اللہ. یہ جو اعتراض کرتے ہیں کہ حضرت مسیح موعود علیہ السلام نے ہر طریقے کی مہدی کی حدیث کو کیا کہتے ہیں ذوف سے خالی کہا کہ ذوف سے خالی نہیں ہے. یہ تو مجروح اور محدثین جی مجروح اور مخدوش ہے اور ذوف سے خالی نہیں ہے، یہ الفاظ ہیں حضرت مسیح موعود علیہ السلام کے لیے. اچھا اگرچہ حضرت مسیح موعود علیہ السلام کی یہ بات غلط ہے، اگرچہ اگر آپ کے آرگومنٹ کے طور پر جو آپ کہتے ہیں حضرت مسیح موعود نے ساری حدیثوں کو یہ کے لیے الفاظ کہے ہیں، جبکہ اوپر ہم پڑھتے ہیں کہ حضرت مسیح موعود علیہ السلام وہ آل فاطمہ والی بات پہ کر رہے تھے. اور محمد حسین بٹالوی نے بھی ان کی بات کو صحیح کہا ہوا ہے کہ عباسی خلیفاؤں عباسی حکومت میں ان چیزوں میں فیر و بدل کیا گیا ہے. تو حضرت مسیح موعود علیہ السلام کی اگرچہ یہ تحریر اس طریقے کار پہ پیش کرتے ہیں، تو ایک بات بتائیں، کتاب موطا مالک، کتاب صحیح البخاری، کتاب امام مالک کی صحیح مسلم، ان کتابوں میں یہ شخصیت امام مہدی کا ذکر بلفظ ایک دم صاف ستھرا کیوں نہیں پایا جاتا ہے؟ اگر ان میں ضعف نہیں ہے تو امام بخاری اپنی کسی کتاب میں کسی باب کے اندر ایک پورا باب باندھتے ہیں، انہوں نے کہیں کوئی باب نہیں باندھا اس کے اوپر، کوئی باب نہیں. امام مالک رحمہ اللہ نے تو کیا کہتے ہیں نزول المسیح اور کیا کہتے ہیں مہدی دونوں کے اوپر باب نہیں باندھے ان کے واپس آنے کے، کیونکہ بظاہر ہمیں ان کی کتاب سے خود یہ بات پتہ چلتی ہے کہ وہ خود حضرت عیسیٰ علیہ السلام کی وفات کے قائل تھے. اس کے بعد امام مالک رحمہ اللہ امام بخاری کے شاگرد تھے، مرتے دم تک امام بخاری کو انہوں نے امام بخاری سے بھی کبھی کوئی حدیثیں نہیں لی، کوئی بھی نہیں، لیکن اس کے باوجود بھی انہوں نے کوئی بھی اپنی صحیح میں کیا کہتے ہیں امام مہدی کے متعلق امام مہدی کا نام لے کر کے کوئی حدیث نہیں ڈالی. ہمیں الفاظ بالکل کیا کہتے ہیں اس طریقے کار پہ مل جاتے ہیں کہ جس سے ہمیں ایک بات صاف ظاہر ہوتی کہ امت میں کسی شخص نے آنا ہے، اب چاہے وہ مسیح ابن مریم کے طور پر ہو، مسیح ہو، جس بھی طور پر ہو. لیکن یہ جو ایک دعویٰ رکھتے ہیں کہ جی کیوں، اس کا جواب تو حضور نے خود چشمہ معرفت میں شروعات میں ہی دیا ہوا ہے کہ مہدی کے متعلق 4 حدیثیں ملتی ہے. پہلی کی وہ آل فاطمہ میں سے ہوگا، دوسری کی وہ بنو قریش سے ہوگا، تیسری کی میری ہی امت سے ہوگا، چوتھی کی وہ مسیح ابن مریم ہی مہدی ہوگا. اور اس پہ خود حضور نے لکھا ہے کہ محدثین نے ان سب پہ کلام کیا ہوا ہے. لیکن ہمیں مہدی کے متعلق یہ 4 حدیثیں ملتی ہیں. حضور نے کیا کہتے ہیں اس کے بعد جو حقیقت المہدی ہے ان میں حدیثوں کا ذکر کیا ہوا ہے جس کو حضور نے لی ہے، جس کو حضور نے اپنے اوپر رکھی ہے، اور حضور اس کی بنیاد پر سچے ثابت ہوئے ہیں. تو آپ ایک اتنا بڑا دعویٰ لا کر کے رکھتے ہیں کہ جی آپ ضعف حدیثیں کیا کہتے ہیں موضوع حدیثیں لاتے ہیں، یا ضعف کا مجموعہ حدیثوں کا لے کر کے آتے ہیں اور موضوع حدیثوں سے مرزا صاحب کو ثابت کرتے ہیں. مسئلہ یہ ہے کہ آپ کے کلام میں خود میں اتنا بڑا تضاد ہے. آپ کہتے ہیں کہ جی ہم قول اللہ قول رسول کو مانتے ہیں، پھر آپ آگے کہتے ہیں کہ ہمیں غیر نبی آ کے بتائے گا کہ کون سا قول رسول ہے، ہمیں غیر نبی آ کے بتائے گا کہ کون سا قول رسول ہے. تو یہ تضاد نہیں ہے آپ کی بات میں؟
آپ خود غیر نبی کو نبی کی بات کے اوپر وزنی رکھ کے چھوڑ دیتے ہیں. اب یہ نیچے ایک دیوبندی شخص بیٹھا ہوا ہے، یہ خود اس چیز کا قائل ہے، یہ خود اس چیز کا قائل ہے کہ جی ہر چیز جو ہے ہمیں غیر نبی علماء آ کر کے بتائیں گے آ کر کے. تو یہ جو ایک باتیں رکھتے ہوئے ہیں، اب چاہے وہ بریلوی ہوں، چاہے وہ دیوبندی ہوں، چاہے وہ وہابی ہوں، ان تینوں کی باتوں میں یہ چیز پائی جاتی ہے. اور دوسرا حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام کی تصنیف ہے نشان آسمانی، اس میں صراحت کے ساتھ اس کے اوپر بات کی ہے حضرت مسیح موعود علیہ السلام نے، اس خسوف و خسوف کے نشان. اور پھر 1893 میں دسمبر میں حضرت مسیح موعود السلام کو الہاماً بتایا گیا اللہ تعالیٰ کی طرف سے کہ اگلے سال نشان ہوگا. ابو مروان کیوں پریشان ہیں آپ اتنے؟ خاموش ہو جائے جب کوئی دوسرا بول رہا ہوتا ہے، شرم نہیں آتی ہے؟ اتنے بڑے ہو چکے ہو، آئی ٹی کے بندے ہو، مفتی ہے کہ تم نے ڈگری لی ہے، پھر بھی کوئی دوسرا بول رہا ہے تو تم کو شرم نہیں آتی ہے کہ جی کسی کے سامنے چپ رہا جاتا ہے؟ لوگوں کے پیٹ پیچھے باتیں کرتے ہو. میں تو تمہارے پیٹ پیچھے کبھی بولتا ہی نہیں ہوں، تمہاری بات تمہاری اتنی کوئی وہی نہیں ہے. تم ایک عام سے مفتی کا افغانی مفتی ہے، تمہاری کون سی حیثیت ہے؟ قرآن کہاں سے ملا آپ کو؟ قرآن کہاں سے ملا آپ کو؟ جی میرے گھر میں کیا کہتے ہیں مجھے رکھا ہوا ملا تھا تو میں نے پڑھا وہاں سے. آپ کو کیا آسمان سے اترا تھا آپ کے لیے؟ اچھا تو آپ کو کیسے پتا چلا یہ وہی قرآن ہے جو رسول جی اللہ کیونکہ صلی کتاب علیہ اللہ وسلم میں پر اللہ نازل ہوا سبحانہ تھا؟ تعالیٰ نے بات لکھی ہے نا، اللہ سے میں نے دعا مانگی کہ کیا یہ کتاب سچی اس ہے، کا کیا ثبوت ہے اللہ آپ کے سبحانہ پاس تعالیٰ کہ نے یہ مجھے اس اللہ کتاب نے کی ہی طرف یہ موڑ دیا. آیت اتاری ہے؟ میں وہی اللہ بتا رہا ہی ہوں نے نا یہ کہ آیت اس اتاری کتاب ہے، میں جو کسی اور بات نے اس لکھی میں تھی نہیں لکھی. اس کتاب میں، کیا اب پتا سن آپ لو کے نا، گھر میں اب کسی نے مفتی خاموش اس ہو میں کر کے تم لکھی سے تھی؟ سنا نہیں جائے گا. اب یا تو بول لو یا تو خاموش ہو جاؤ، نہیں، دو کام کر سکتے ہو. یہ کیا بات ہوئی کہ یا تو میرے گھر سوال میں کر رہے پڑی ہو تو تھی جواب لے لو، اگر جواب لینے کی بھی ہمت نہیں ہو رہی ہے تو پھر منہ بند کر کے خاموش ہو کے نیچے اتر جاؤ. اچھا قرآن جو ہے نا تمہارے گھر ابھی میں ایک منٹ پڑا چپ تھا، کر جاؤ بس یار. تمہیں مل گیا. ہیلو مفتی، ہیلو مفتی، خاموش ہو جاؤ 2 منٹ. ہیلو جیزی، ابھی بات کرنے دو نا ابھی یار. ابھی ابھی اپنی نا ذرا توتنی بند کرو، 2 منٹ صبر کرو. ادھر ماڈریٹر ہیں کوئی؟ مرزا ختم نبوت کا عقیدہ یا عیسیٰ علیہ السلام کی حیات کا عقیدہ ثابت کر سکتے ہو قرآن سے؟ اس اور کا یہ دعویٰ اپنے پیش آپ کرو، کو نہیں ثابت کر ثابت پاتا. اگر کرنا ہے تو آ جاؤ، باقی باتوں کا فائدہ کوئی نہیں ہے. یہ وہی نا وائس بھائی گٹر کے رٹور بھائی، کیڑے ہیں یہ، گٹر میں اچھے لگتے ہیں. یہ پورے دن جو کیا کہتے ہیں منکر الحدیث سے وہ لے کر کے آتے ہیں نا کہ جی آپ کے پاس قرآن کہاں سے پہنچی، جی پھر وہ انسان جواب دے گا جی صحابہ سے ہمارے یہاں تک آئی، یہاں تک آئی، جی یہ بن گئی رجال، یہ بن گئی سند، یہ تو اس کا وہ ہے. سر جی میں اس ڈیفینیشن پہ کوئی منع نہیں کر رہا ہوں کہ جی یہ ڈیفینیشن غلط ہے، میں یہ کہہ رہا ہوں کہ میں نے اس قرآن کو پرکھنے کے لیے ان جا کر کے صحابہ تابعین کو نہیں جچا ہے، میں نے اس کتاب اللہ کو اٹھا کر کے جو چیز اللہ نے بتائی ہے کہ یہ کام کرو، میں تم مجھ سے قریب ہو گئے تو میں نے وہ کام کر کے اس کتاب کو جنایا. کون سی تم دنیا میں رہ رہے ہو بھائی؟ لا حول، مطلب حد ہو گئی. اتنی بڑی مفتی کی ڈگری تم دیوبندی ہو کر کے تم نے نہ آج تک غزالی کو پڑھ لیا، نہ آج تک فخر الدین الرازی کو پڑھا. یہ تو وہی والی بات ہو گئی کہ جی ہم حدیث کے اگر کوئی انسان کہتا ہے منکر بن گئے تو کہتے ہو جی نماز کیسے پڑھتے ہو یہ بتاؤ ہمیں. یہ تو تم لوگ کا حال ہے. جی کریں. نہیں بالکل ٹھیک ہے مروان بھائی. ویسے بھی جو بندہ تہذیب کے دائرے میں رہ کے بات نہ کرے اس سے گفتگو مت کریں. یہ ویسے بھی کبھی نہیں کرتا جیسے بھائی، یہ ہے ہی بہت بڑا حال. تو بھی ٹھیک ہے، ایسے بندے سے گفتگو کرنے کا کوئی ہمیں نہیں ہے شوق. شوق الوداع ہے. جی پکے گالی بات ہے. جی بس ان کو الوداع کہہ کے اچھے طریقے سے رخصت کر دیا کریں. ہم کاج ویسوں سے بات نہیں کرنے کے روادار آپس میں. اس سے بڑے جو ہیں تمہارے بڑے تو آج تک ختم نبوت اور عیسیٰ السلام کی حیات ثابت تو نہیں کر سکے. تم چوزے پیدا ہوئے ہو، آج انڈے سے بھی نکلے ہو، تم سمجھتے ہو کہ وہ سارے جاہل تھے، میں ان سے بڑا عالم ہوں. یہ تمہاری غلط فہمی ہے. تمہیں پتہ ہے شیطان نے بھی تکبر کیا تھا، اللہ تعالیٰ نے اس کو جو ہے وہ راندہ درگاہ کر دیا تھا. اس نے کہا تھا میں اسے بہتر ہوں، میں اس کو سجدہ کیوں کروں، اور اللہ تعالیٰ نے اس کی دلیل کا رد نہیں کیا کہ تو بہتر ہے. تمہارے پاس ہوگا پلے کھ نہیں ہے تمہیں تو حدیث اور سنت کا فرق ہی نہیں پتا. مفتی تم بنے ہوئے ہو. وہ مفتی ہے جس کو یہ نہ پتا ہو کہ سنت اور حدیث میں کیا فرق ہے. تم سنت کو حدیث بنا رہے ہو. رٹھور بھائی آپ کے پاس قرآن کیسے آیا؟ سنت سے. نہیں ان کے اوپر تو آسمان سے آیا ہے. رسول کریم صلی اللہ علیہ وسلم نے قرآن کریم کو پہنچایا ہے ہمارے تک، سینہ بسینہ ٹرانسفر کیا ہے. اب آپ کے پاس قرآن مجید موجود ہے تو آپ اس کی جا کر کے پوری سند دیکھتے ہو جی کہ یہ اس انسان کے پاس سے اس انسان کے پاس آیا، پھر اس انسان کے پاس سے مجھ پر آیا. وہ تو ہے ہی حدیث کی بحث ہے، وہ تو قرآن کی بحث ہی نہیں ہے.
وہ سند تو حدیث نہیں، کی آپ بحث ہے، قرآن مجید اسماء جس الرجال کی طور پہ بحث تو پہنچا حدیث کی ہے، بحث ہے۔ یہ جس طریقے سے بتاتے ہیں کہ قرآن مجید ایسے پہنچا ہے تو کیا آپ اس میں سند دیکھتے ہو جا کر کے؟ قرآن کریم رسول کریم صلی اللہ علیہ وسلم کے اوپر اللہ تعالیٰ کے فرشتے نے لایا ہے، اور رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک سے اس کو جاری بیان فرمایا ہے، اور اپنی آنکھوں کے سامنے اس کو تحریر کروایا ہے، اس کی اپنی آنکھوں کے سامنے اس کو ترتیب دی ہے، بسم اللہ کی با سے وناس کی سین تک، اور وہ ہم تک پہنچا ہے مسلمانوں کے تواتر سے، یعنی رسول کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو بتایا، صحابہ سے آگے مسلمانوں نے سیکھا، اس سے آگے مسلمانوں نے سیکھا، تو ہمارے تک وہ پہنچا ہے۔ کوئی بھی ایسا زمانہ نہیں آیا جس میں قرآن کریم لوگوں کی نظروں سے میں وہ آؤ، اس کا حدیث سے کوئی تعلق نہیں ہے۔ حدیث جو ہے یہ رسول کریم صلی اللہ علیہ وسلم کی وفات کے بعد 150 سال بعد کم از کم جمع ہونی شروع ہوئی ہے، اور حدیث کی پہلی کتاب کا نام ہی نہیں پتہ اکثر فلاسفروں کو، یہ اتنے پی ایچ ڈی ان کو پتہ نہیں حدیث کی کتاب کون سی ہے پہلی، اس کو نیچے لکھ دے حدیث کی کتاب کا نام کیا ہے، ابھی پتہ چل جائے گا کتنا کی بڑا عالم ہے یہ گوگل کیے بغیر۔ تو اس لیے ان کو پتہ ہی نہیں، اس کے ساتھ سنت ہے، جب قرآن کریم نازل ہوا ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اس کے حکم کے اوپر عمل کر کے بتا دیا ہے، قرآن نماز کیسے پڑھنی ہے، حج کیسے کرنا ہے، روزے کیسے رکھنے ہیں، رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اس کو عملاً جاری کر کے بتا دیا، اس کو سنت کہتے ہیں۔ تیسرا مقام حدیث کا ہے، یہ حدیث کو سنت بنا رہے ہیں، اتنے جاہل ہیں یہ، وہ سمجھتے ہیں کہ ہم سے آگے کسی ماں نے سیانا بچہ پیدا ہی نہیں کیا، ہمارے بعد ماؤں نے بچے سیانے پیدا کرنے بند کر دیے تھے، تو یہ حدیث کو سنت کہتے ہیں، اور یہ کہتے ہیں قرآن کریم اور حدیث دونوں کا ایک ہی مقام ہے، یہ جتنے اہل حدیث ہیں وہ کہتے ہیں قرآن کریم اور حدیث ایک ہی سٹیٹس ہے، دونوں کا ایک رتبہ ہے۔ اور سب سے بڑی بات ہے راٹھور بھائی کہ اللہ تعالیٰ ہر سال رمضان میں دہرائی کرواتے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو، اور آخری رمضان میں 2 بار دہرائی ہوئی، اور اس قدر مستند ہے کہ آن صلی اللہ علیہ وسلم کی زندگی میں حفاظ تھے جنہوں نے پورے قرآن کو زبانی یاد کیا ہوا تھا۔ یہ ہے اصل سند قرآن کی، کہ قرآن برحق ہے اور لفظ بہ لفظ برحق ہے، اس میں کوئی شک شبہ نہیں ہے۔ جی باقی یہ لوگ بھٹکے ہوئے لوگ ہیں، اب کیا بندہ ان کے بارے میں کہے، ان کے بارے میں کہنا بنا اپنے الفاظ کو ضائع کرنے والی بات ہے، اس لیے ان کو ڈسکس کرنا ہی نہیں چاہیے۔ باقی صحبت صالحین کے تحت 1000 درجے بہتر ہے۔ میں تو اکثر دوستوں سے یہ کہتا ہوں کہ سوال و جواب کی یہ محفلوں کی بجائے نا آپس میں ہی اچھی محفل